أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب العطايا. بۇ بېرىلگەن نەرسىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەل ئاتايا دېگەن ئەتىيەتۇنىڭكى جەمئىسى بولىدۇ. ئەتىيەتۇن دېگەن بەرگەن. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى مۈلكى بولغان بولسا، شۇ مۈلكى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىككىنچى بىر ئادەمگە مانا بېرىپتۇ. يەنى بۇ ئىككىنچى بىر ئادەمگە، مەسىلەن، بېرىپتۇ، ئۇنىڭدىن مەنپەئەت ئالسۇن دەپ. ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن ھەدىسلەرچۇ بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەتىيەتۇن، ئاتايا دېگەننىڭكى ئۆزى بۇ يەردە بەرگەن دېگەن. بۇ يەردە ئەمدى تۆۋەنكى پەسىلدە كېلىدۇ، ئەمدى ھەدىيە قىلىپ بەرگەن، سوۋغات قىلىپ بەرگەن. بۇنىڭكى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى بۇ يەردە ئاساسەن ما بابتا سۆزلىگىنى ۋەقىپ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى شۇ غەيرىي مەنقۇل بولغان ئاشۇ مۈلكىنىڭكى ئۆزىنى، يەنى ئۇ يۆتكەلمەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەم مانا ئۇنى ۋەقىپ قىپتۇ. يەنى ۋەقىپ قىلىش ئارقىلىق، يەنى ۋەقىپ قىپتۇ دېگەن گەپ، يەنى توختىتىپتۇ. بۇنى ماۋۇ غېرىب مىسكىن، پۇقارا، مانا مۇشۇنداق مۇساپىر، مۇجاھىد دېگەنلىدەك مۇشۇنداق ئىنسانلار بۇنىڭدىن مەنپەئەت ئالسۇن دەپ، ئۇنىڭكى ئەسلى يۆتكەلمەيدىغان، مۇنتەزىم تۇرىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ ئۇنى؟ مانا ئاللا يولىدا ۋەقىپ قىلىۋېتىپتۇ، يەنى بېرىۋېتىپتۇ. ۋەقەپە دېگەن، يەقىپۇ ۋەقىپ دېگەن توختاتتى شۇ يەردە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى مەنپەئەت ئېلىش ئۈچۈن ئىككىنچى بىر ئادەملەر، يەنى غېرىب، مىسكىن، تۇل ئايال، يېتىم، مۇجاھىد، مانا مۇشۇ ياخشى ئىش قىلىۋاتقانلار، مانا مۇساپىر دېگەنلەرنىڭكى ئۆزى بۇنىڭدىن مەنپەئەت ئالسۇن دەپ، يۆتكەلمەس بولغان مالنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئاشۇ توختاتقان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شەرئىيدە ۋەقىپ دەيمىز. يەنى ما كىتابنىڭكى ما ئاتىلىشى بويىچە ئاتىيە دەپ ئاتىلىدۇ. شۇ ئاتىيە دېگەن بەردى دېگەن گەپ، يەنى بېرىلگەن نەرسە دېگەن گەپ. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا بەرسە قانداق بولىدۇ؟ مۇنىڭ ئۈستىدە كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىلىرى بار؟ ھەدىسلىرىچۇ بار. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىسلام دىنىمىزدا ۋەقىپ دەيدىغان بىر ئىبادەت بار. بۇ باشقا دىنلاردىن ئاساسى يوق. مۇشۇ ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان بىر ئىش. بۇ نېمە دېسە، مانا ۋەقىپ قىلغۇچى، ۋەقىپ قىلىنغان مال، يەنە بىرسى ۋەقىپ قىلىنغان كىشىلەر. بۇ ئۈچ تەرەپ بولغان بولىدۇ. مانا ۋەقىپ قىلغان ئادەمنىڭكى ئۆزى، ئۇ مالنىڭكى ئۆزى، مانا ئۇ ئۆزىنىڭكى مۈلكى بولۇشى كېرەك. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى مۈلكى بولۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۆزى ساغلام بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم مانا ئۇنى ئىككىنچى بىر تەرەپكە ئاشۇنداق قىلىپ بېرىۋاتقان بولسا، بۇ نېمە قىلغۇچى؟ ۋەقىپ قىلغۇچى بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاقىل، بالىغ، ئەقىل ھوشى جايىدا، مۇشۇنداقچۇ بولۇش كېرەك. مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ. ئەمدى ۋەقىپ قىلغان مالنىڭكى ئۆزى نېمە بولىدۇ دېسە، ۋەقىپ قىلىنغان مالنىڭكى ئۆزى ماددىي، يۆتكەلگىلى بولمايدىغان، مۇنتەزىم تۇرىدىغان بىر نەرسە بولۇپ، ئۇنىڭدىن مانا مەنپەئەت ئالىدىغان بىر نەرسىچۇ بولۇشى كېرەك. مەسىلەن، ئۆي، زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، قورال دەيلى. مانا تۆۋەندە كېلىدۇ. مەسىلەن، باغ دېگەندەك. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى يۆتكەلمەيدۇ، مەسىلەن، پۇل ئەمەس دېمەكچى. پۇل ئەمەس. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى مەنپەئەتىنى غېرىب مىسكىنلەرگە، ياخشى كىشىلەرگە، مانا مۇساپىرلارغا، مانا مۇجاھىدلارغا، مۇھاجىرلارغا نېمە قىپتۇ؟ ئاشۇ مەنپەئەت ئالسۇن دەپ، مەنپەئەتنى ھەدىيە قىپتۇ. مەنپەئەتنى ھەدىيە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەقىپ قىلىنغان نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مالچۇ بولىدۇ. ئەمدى ۋەقىپ قىلىنغان كىشىلەر. ۋەقىپ قىلىنغان كىشىلەردىكى ئۆزى نېمە؟ مەسىلەن، غېرىب، پۇقارا، مىسكىن، مۇھاجىر، مۇجاھىد، مەسىلەن، مۇساپىر، مېھمان دېگەندەك، مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ۋەقىپ قىلىنغان كىشىلەر بولىدۇ. ئەمدى بىر ئادەم مۇشۇنداق ۋەقىپ قىلغان بولسا، مۇشۇ شەكىلدە ۋەقىپ قىلىشچۇ كېرەك. ئەمدى ۋەقىپ قىلغۇچى ئادەمنىڭكى ئۆزى، ئاشۇ نەرسىنى شۇنداق ۋەقىپ قىلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۈلۈكنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئۆزىدىن، مۈلكىدىن چىقىپ كېتىپ قالىدۇ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم، ئۇنىڭكى، مەسىلەن، تۇغقانلىرى يا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ مالنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە يېنىپچۇ كەلمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ۋەقىپ بولىدۇ. ئەمدى ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزى پۇل بولمايدۇ. پۇلنى بىر ئادەم، مېنى ساۋاب بەرسۇن، ساۋاب بولسۇن دەپ بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى سەدىقە دەپ ئاتايمىز. ئۇ سەدىقە دەپ ئاتىغاندىن كېيىن ئۇنىڭكى يەنە بىرسى نېمە؟ زاكات. مانا زاكات، مانا ئۇ بولغان بولىدۇ. ئۇنى ۋەقىپ دېگىلى بولمايدۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مۇشۇ پۇل مالنىڭكى ئۆزىنى، زاكاتنى ياكى مۇشۇ مەنقۇل بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى ئۇ ئادەم يىغىپ، مەن بۇنى ۋەقىپ قىلىمەن، ئۇنىڭكى مۇشۇنداق بىر نەرسە قىلىپ، يا يىغىپ ياكى بىز تىجارەت قىلىپ بۇنىڭغا پايدا قىلىمەن دېسە، ئۇ دۇرۇس بولمايدۇ. بۇ ئىسلام دىنىمىزدىكى كۆرسەتكەن ما نېمىسىگە ئۇ توغرا ئەمەس. چۈنكى زاكات، سەدىقىنىڭكى ئۆزىنى ئاللىماقاچان ئۇ ئادەم، مەن بۇنى ۋەقىپ قىلىمەن دېمىسىمۇ، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇ پۇلنىڭكى ئۆزىنى، زاكاتنىڭكى ئۆزىنى قەيەرگە بېرىدىغانلىقىنى ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن ئۇ يەرگە ئۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن ئاللا مۇشۇ يەرگە بېرىڭلار دېسە، ئۇنى بەرمەي توسۇۋالسا، ئۇ ئاشۇ سەككىز تۈرلۈك ئىنسانلارنىڭكى، كىشىلەرنىڭكى ھەققىنى ئۇ ئادەم توختىتىۋالغان بولىدۇ، بەرمىگەن بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن پۇل ۋەقپى، ئۇ ۋەقپى دەيدىغان بۇنداق بىر نەرسە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەلەپلەرنىڭكى زامانىدا ۋە ئۇنىڭدىكى دەۋرنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر يەردە يوق. ئەمدى ئەگەر ئۇ ئادەم زاكات يا سەدىقىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ۋەقىپ قىلماي، ئەمما ئۆزىنىڭكى خەير، زاكاتتىن باشقا بولغان ئاشۇنداق پۇللارنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بىر يىغىپ ياكى بىر قانچە ئادەمنىڭكى ئۆزى شۇ ئارقىلىق بۇ پۇلنىڭكى ئۆزىنى مانا زېمىن ئېلىپ يا تىجارەت قىلىپ بۇنداق قىلىپ بىر پايدىلىق قىلىپ قويىمەن دېسە، ئۇ زاكات بولمىسا بولىدىغان گەپ. ئۇ زاكات بولماي، مەسىلەن، خەير ئېھسان، ئانى دەپ يۈرۈپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلسا ئۇ بولىدۇ. ئەمما زاكاتنى يىغىپ بۇنداق قىلىشقا ئۇچۇ بولمايدۇ. ئاللىماقاچان ئۇنى ئاللا قۇرئانى كەرىمدە ئۇنىچۇ نەگە بېرىسىز، مانا قانداق بېرىسىز دەپ ئۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ بۇ ئادەم ئۇنى تۇتۇۋېلىپ، زاكاتنى ئۆزى كىشىنىڭ ھەققى بولغاندىن كېيىن، بۇنداق قىلىش نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەتتى بىر زېمىنغا، خەيبەردىكى بىر زېمىنغا نېمە قىلدى؟ يەتتى. مانا خەيبەردىكى بىر زېمىنغا نېمە قىلغان بولدى؟ يەتكەن بولدى. ئەمدى خەيبەردىكى زېمىننىڭكى ئۆزى، مانا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەرنى، يەنى يەھۇدىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا زور كۈچ بىلەن نېمە قىلغان؟ پەتھى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ خەيبەرنىڭكى زېمىننىڭكى ئۆزىنى، مانا ئۇ ھېلىقى يەھۇدىنىڭكى ئۆزىگە، ئاشۇ يەرلىك، ئاشۇ يەھۇدىنىڭكى ئۆزىگە، مانا ئۆتكەندە دېگەن ھەدىسكە ئاساسەن، سىلى ئىشلەيسەن، بىز زېمىن سىلىگە بېرىمىز، ئەمما چىققان نەرسىنىڭكى يېرىمى ماڭا، يېرىمى سىلىگە بولىدۇ دېگەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەيبەردىكى بىر زېمىنغا قانداق بولدى؟ يا ئاشۇ ئادەمنىڭ ئۆزى سېتىۋالدىمۇ، يا نېمە قىلدى؟ بۇ نېمە ئەمەس، مەلۇم ئەمەس. ئانداق بولغاندىكىن بىز خەيبەردىكى بىر زېمىننىڭكى ئۆزىگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەتكەن ئىدى. يەتكەندىن كېيىن بۇ كىشىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن مەن يەتتىم مەن. ئەسابە يۇسىبۇ ئىسابەت. ئەسەبتۇ، ئەقەمتۇ دېگەندەك بولىدۇ. جەزمەن مەن يەتتىم مەن بىر زېمىنغا، خەيبەردىكى بىر زېمىنغا يەتتىمكى، مېنى يەتمىدىم مەن بىر مالغىكى ھەرگىز مېنىڭ نەزىرىمدە شۇ مالدىنمۇ ئېسىلرەك، ئېسىلرەك بىر مالغا مەن يېتىپ باقمىدىم. ئاجايىپ ئېسىل، بەك ئوبدان بىر مالغا، بىر زېمىنغا، بىر مالغا يەتتىم. ئانداق بولغاندىن كېيىن، فما تأمرني به. ئانداق بولغاندىن كېيىن، مېنى شۇ نېمىگە بۇيرۇيلا؟ ئەڭ گۈزەل، ئەڭ ئېسىل، ئەڭ ئوبدان مال مېنىڭ ماللىرىمنىڭ ئىچىدە. ئانداق بولغاندىن كېيىن، بۇنى مەن ئىشلىتىمەن دېمەستىن، سىلەر بۇنىڭغا قانداق قىلىشىمۇ بۇيرۇيلا؟ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئەگەر خالىساڭ سەن، مېنى ئېلىپ قالىسەن، مېنى تۇتۇۋالىسەن، ھەبىسسەن، يەنى توختىتىسەن، ھەبىس سولايسەن دېگەن گەپ. ئەگەر خالىساڭ سەن، مېنى ئېلىپ قالىسەن، شۇ زېمىننىڭكى ئەسلىنى. يەنى زېمىننىڭكى ئەسلىنى سەن ئېلىپ قالىسەن ۋە ئۇ زېمىننى نېمە قىلىسەن؟ سەدىقە قىلىپ، غېرىب مىسكىنلەرگە بېرىۋاتىسەن. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ زېمىننىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلىۋەتتى؟ سەدىقە قىلىپ بېرىۋەتتى، يەنى ۋەقىپ قىلىۋەتتى دەيدۇ. ۋەقىپچۇ قىلىۋەتتى. شۇنداق دەپكى جەزمەن سېتىلمايدۇ شۇ زېمىننىڭ ئۆزىنى. زېمىننىڭكى ئەسلى بولغان ئەسلىنى سېتىلمايدۇ، ھەم ھېبىمۇ قىلىنمايدۇ ۋە مىراسمۇ شۇ قالدۇرۇلمايدۇ. دەپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىۋەتتى ئۇ؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇنىڭغا سەدىقىچۇ قىلىۋەتتى. يەنى دېمەك، مۇشۇ ۋەقىپ قىلغان زېمىننىڭكى ئۆزىنى ئۇ ئادەم، يەنى ۋەقىپ قىلغۇچى ئادەم، ئۇنى ئىككىنچى بىر ئادەم ھەرگىز ساتالمايدۇ. مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە ھەدىيە قىلىپ بېرەلمەيدۇ. ھەم ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى شۇ ۋەقىپ قىلغۇچىنىڭكى ئاشۇ ئۆلۈپ كېتىپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىنكى ۋارىسلىرى ئۇنىڭغا مىراس بولالمايدۇ. شۇڭا چېكەتتى ئۇ. شۇ ما يەردە مانا دۇنيانىڭ ھازىر ئىسلام دۆلەتلىرىنىڭكى نېمىسىدە ئاساسەن ۋەقىپ دېگەن ئۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر دۆلەت، ھېچقانداق بىر، يەنى بىر ئىسلامىي ئاساسىي مۇسۇلمان بار يەردىكى دۆلەت بولغان بولسا، مانا ئۇنىڭغا ھېچقانداق بىر دۆلەت، ھېچقانداق بىر شەخس چېقىلالمايدۇ. ئۇنى چېقىلالمايدۇ. قىيامەتكىچىلىك ئاشۇ بولسا، ئۇنىڭكى ساۋابى ئۇ ئادەمگە تۇرۇپ تۇرىدۇ. ئۇ مەنپەئەت ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر يەرنى تېگىش قىلالمايدۇ. يا مۇسادىرە قىلالمايدۇ، يا ئىشلىتالمايدۇ. پەقەت ئاشۇ ۋەقىپ قىلغۇچى ئادەمنىڭكى ئۆزى مانى غېرىب مىسكىن، يا ئوقۇغۇچىلار، ياكى مۇھاجىرلار، ياكى مۇشۇنداق يېتىم، تۇل خوتۇنلار پايدا ئالسۇن، يا مۇجاھىد، يا مۇھاجىرلار دېگەن بولسا، يا ھەج قىلغان ئادەملەر، مەسىلەن، ھەرەمدىكى ھازىر بىزنىڭكى راباتلار بار، مەسىلەن. رابات دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ۋەقىپ دېگەن گەپ. شۇ ۋەقىپنىڭ ئۆزىدە شۇ ئادەملەر ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان، ئۇنى مۇشۇ ئىشقا ئىشتاق قىلسۇن، يەنى ۋەتىنىمىزگە كەلگەن، ئاشۇ ھەر رايوندىن كەلگەن ياكى مەلۇم رايوندىن كەلگەن كىشىلەرنىڭكى ئۆزى مانا مەنپەئەت ئالسۇن دەپ، زېمىننى ئاشۇ يەردە نېمە قىلىپ قويغان، رابات قىلىپ قويغان، ۋەقىپ قىلىپ قويغان. مانا بۇ زېمىننى شۇڭا ھازىرغىچە ھېچقانداق دۆلەت، مانا سەئۇدى دۆلىتى، ئۇ ھېچقانداق ئىگە بولالمايدۇ. يا ساتالمايدۇ، نېمە قىلمايدۇ. ئەسلى مۈلۈك ئاشۇ يەردە تۇرۇپ تۇرىدۇ. قىيامەتكىچە ئەمدى. ئۇنىڭ مەنپەئەت ئالىدىغان گەپ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداقچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن سەدىقە بېرىۋەتتى، مانا بۇنى، بۇ زېمىننىڭكى ئۆزىنى پۇقرالارغا، قۇربالارغا يېقىن، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يېقىن تۇغقانلىرىغا ۋە رىقابقا، يەنى گەدەنلەرگىكى، يەنى مۇكاتەپكە. يەنى ئۇ ئادەم، خوجىسى نېمە قىپتۇ؟ ماڭا مانچە پۇل تېپىپ بەرسەڭ، سېنى مەن ئازاد قىلىۋېتىمەن دەپ ئىككىسى كېلىشىپتۇ. بۇ نېمە ئۇ؟ مۇكاتەپ. مۇكاتەپ بولغاندىن كېيىن بۇ مۇكاتەپ يېرىم ھۆر بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا مال بەرسە، ئۇ ئىگە بولالايدۇ. ئەمما مۇكاتەپ بولمىغان باشقا قۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قۇلغا بىر نەرسە بەرگىلى بولمايدۇ. شۇ قۇلنى ئازاد قىلغىلى بولمايدۇ. ئەمما قۇلنى خالىس قۇل بولغان بولسا، ئۇنى زاكات بەرگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ زاكاتنى ئۇنىڭغا بەردۇق دېسەكمۇ، بەردۇق دەپ شۇنداق بېرىۋاتقاندىن كېيىن ئۇ پۇلنىڭ ئۆزى خوجىسىنىڭ بولۇپ كېتىدۇ. يېرىم ئىگە بولساڭ، تىجارەت قىلىپ پۇل تاپساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانچىلىك تاپساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئازاد دېگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ يېرىم ھۆر بولغان بولىدۇ. مانا ما پىررىقاب دېگەن گەپنى بىز قۇللارنىڭ ئىچىدىكى مۇكاتەپ قۇلنى مانا ئىرادە قىلىشنىڭ سەۋەبچى شۇ. يەنى ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ يولىدىكى قىلغان مۇشۇ مۇجاھىد، مانا مۇھاجىر، مانا ھەج قىلغان مۇشۇنداق ئادەملەرگە نېمە قىلىۋەتتى؟ سەدىقىچۇ قىلىۋەتتى. ۋە ئىبنى سەبىل، يولنىڭكى بالىسى بولغان، داۋاملىق يولدىن ئايرىلمايدىغان كىشىلەر بار، ئۇ كىم ئۇ؟ مانا مۇساپىر. يەنە بىرسى ئاندىن كېيىن مېھمان بولۇپ كەلگەن. يەنى ئۇ يەر بۇ يەردىن ئۇ ئادەم شۇ يەرنىڭكى ئۆزىگە مېھمان بولۇپ كېتىپتۇ. مانا شۇ ئادەملەرنىڭكى ئۆزى مانا ئاز زېمىندىن مەنپەئەت ئالسا بولىدۇ دەپ شۇ كىشىلەرگە نېمە قىلىۋەتتى؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەدىقىچۇ قىلىۋاتقانتى دەيدۇ ئەمدى. يەنە دەيدۇ، يوق ھېچقانداق بىر چاتاق، ئانداق بىر كىشىگە ئىگە بولدى، ئۇ كىشى شۇ نېمىگە، شۇ ۋەقىپ قىلغان زېمىنغا ئىگىدارچىلىق قىپتۇ. شۇكى يېگەن شۇ ۋەقىپتىن مەرۇپ بىلەن يەپتۇ. ئاشۇ ۋەقىپ قىلغان زېمىننىڭكى ئۆزىدىن، يەنى شۇ ئادەم ئۆزى نورمال بىر شەكىلدە يەپتىكى، ئۇنى مەن پۇل قىلىۋالىمەن، مەن ئۇنى پۇل تاپىمەن دېمەي، ئۆزىنىڭكى مائاش يا ئۆزىنىڭكى خىزمەت شەكلىدىكى ئاشۇنىڭغا قارىتا بىر پۇل ئېپتۇ. پۇل ئېپ خەجلەپتۇ، ئۇ چاغدا ئۇنىڭدا ھېچقانداق چاتاقچۇ بولمايدۇ ئەمدى. چۈنكى ۋەقىپ قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنى قارىمىسا بولمايدۇ، سۇغا ئۇنى مۇنداق پەرۋىش قىلمىسا بولمايدۇ، ئۇنى باقمىسا بولمايدۇ، ئۇنىڭغا بىر ئىگىدارچىلىق قىلمىسا بولمايدىغان گەپ. ئانداق بولغاندا بۇ ئادەمنىڭكى مانا مائاشى ۋە ئۇ ئادەمنىڭكى ئىشلىگەن ئىش ھەققىنى ئاشۇ ۋەقىپنىڭكى ئۆزىدىن مەنپەئەت ئالسىچۇ بولىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا بېرىپتۇ، مانا مال قىلمىغان ھالەتتە. يەنى مۇتەۋەممەل، مۇتەۋەممىل، تەمەۋۋەلە يەتەمەۋۋەلۇ دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسىنى ئۆزىنى مال قىلىۋېلىش، ئۆزىنىڭكى مۇلك قىلىۋېلىش. يەنى مال قىلىۋالمىغان ھالەتتە ئۇ ئادەم ئىككىنچى ئادەمگە ياكى ئۆزىگە نېمە قىپتۇ ئۇنى بېرىپتۇ. مەسىلەن، ئاللا يولىدا خىزمەت قىلىۋاتقان، ئىشنى قىلىۋاتقان مۇجاھىد ياكى مۇھاجىرلارغا. مانا مۇشۇنداق قىلسا ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ. دېدى ئىبن سىرىن، غەيرى مۇتەۋەممىلىن، مۇتەۋەممىلىن دېگەن، غەيرى مۇتەئەسسىل مالەن دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۇنى بېرىپ دەپتۇ. يەنى ئاشۇ ۋالىي بولغان، يەنى ئىگە بولغان ئادەم مېنى جۇغلىمىغان ھالەتتە مالنى، يەنى ئەسلىنى، مەن ئەسلىدە مال قىلىپ بەر، جۇغلىۋالاي مانىڭدا، شۇ ئارقىلىق مەن پۇل تېپىۋالاي، پۇلۇم تېخى باي بولاي دېگەن مۇنداق بىر قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ ئىككىنچى بىر ئادەمگە، ئۇنىڭغا، بۇنىڭغا ئېھتىياجى بار كىشىلەرگە نېمە قىپتۇ، ئۇنىڭكى چىققان مەنپەئەت پۇل كېلىپ قالغان بولسا، مانا ئۇشتاقچۇ بېرىپتۇ. بەرگەن بولسا، بۇ نېمە بولغان بولدى ئىسلام دىنىمىزدا؟ مانا دۇرۇسچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. مانا بۇ ما ھەدىس، مانا ۋەقىپ قىلىشتىكى ئاساس نېمىسى بولغان بولىدۇ؟ بۇ مەنبە، يەنى قانۇن. مانا مۇشۇ يەردىنچۇ چىققان بولدى ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ۋەقىپ قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ زېمىننى مۇشۇنداق كىشىلەر نېمە قىلىدۇ؟ مەنپەئەتچۇ ئالىدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆمرا جائىزدۇر. ئەل ئۆمرا دەيدۇ. يەنى ئۆمرا نېمىدۇر ئۇ؟ ئىسلام دىنىمىزدىمۇ ئۇمۇ دۇرۇس. ئەمدى ئەرەبلەرنىڭكى ئاشۇنداق ياخشى بىر ئادىتى باركەن، شۇ ئىسلام دىنى كىرىشتىن بۇرۇن، ھەم ئۇنىڭ ئىچىدە ھەم ناچار ئادەتلىرىمۇ بار. يەنى ئىنساننىڭ قەلبىدىن چىققان. ھەم شۇنداق ناھايىتى ئېسىل، شۇنداق پەزىلەتلىك ئەخلاق، ئاشۇنداق ئىشلىرىمۇ شۇ بار. ئۇ قاۋۇ دېسە، مانا ئۇ ئەرەبلەر شۇنداق قىلىدىكەن-دە، بىر ئادەمگە ياخشىلىق قىلماقچى بولسا، مەسىلەن، زېمىن، بىر نەرسە كېرەك ياخشى قىلماقچى بولسا، ئۇ ئادەم دەيدىكەنكى، مەن ئىننى ئەئمەرتۇ لەكە ھازا. يەنى مەن سېنى ئۆمرەكە. مەن ساڭا ما نەرسىنىڭكى ئۆزىنى، سېنىڭكى ئۆمرۈڭنىڭكى مۇددىتى ساڭا مەن ئۆمۈرلۈك قىلىپ بەردىم. سەن بۇنىڭدىن مەنپەئەت ئېلىۋال دەيدىكەن. بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئۆمرا. ئەل ئۇمرا دەيدۇ ئەمدى، قۇسۋا دېگەندەك. بۇنى ئۇ زېمىن نېمە دەيدۇ؟ ئۆمرا دەيدۇ. يەنى مەن ما نەرسىنى ساڭا ئۆمۈرلۈك بەردىم. سەن شۇ ياشىغان مۇددەتتە سەن مەنپەئەت ئالساڭ بولىدۇ دەيدىغان ئىشلار بىر ئادەت باركەن. مانا بۇ ئادەتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدىمۇ بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. بۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى تۆۋەندە يەنە كېلىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئۆمرا مىراستۇر شۇ ئۆمرانىڭكى ئەھلى ئۈچۈن، دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەمگە ئۆزىنىڭكى زېمىننى، يەنى غەيرىي مەنقۇل بولغان ئاشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۇنىڭغا بېرىپتۇ. بېرىپ دەپتىكى، ما نەرسىنىڭكى ئۆزىنى سىلىگە مەن ئۆمۈرلۈك، سىلى ئۆمۈرلۈك مەنپەئەت ئېلىشقا مەن سىلىگە بېرەي. يەنى سىلىنىڭكى، سىلى ئۆلگەن قەدەر سىلى مەنپەئەت ئېلىۋالسا، يا مەن ئۆلگەن قەدەر سەن مەنپەئەت ئېلىۋال دەپتۇ. بۇ ئۆمرا بولىدۇ. ئاندىن ئۇنىڭكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئادەم ئاشۇنداق دېگەن بولسا، مانا سەن ئۆمرى ياشىغان مۇددەتتە سەن مەنپەئەت ئېلىۋال دېگەن بولسا، ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئۆمرا قىلغان زېمىننىڭكى ئۆزىنى ئاشۇ مۇئمىر، يەنى ئۆمرا قىلغان ئادەمنىڭكى ساھىبى بولغان قېلىپ قالىدۇ بۇ. يەنى شۇ ئادەمنى قېلىپ قالىدۇ. ھېلىقى ئۆمرا قىلغان ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ زېمىننىڭكى ئەسلى ئىگىسى قايتىپچۇ كېلىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق بىر كىشىكى مانا ئۆمرا قىلسا، ئۇ كىشى بىر ئۆمرانى. قانداق بىر كىشى بىر نەرسىنى ئاشۇنداق ئۆمرا قىپتۇ. يەنى نېمە دەپتۇ؟ ئۆمۈرلۈك سەن ئىشلەت دەپتۇ. دېگەن بولسا، مانا بۇ ئۇ ئادەم ئۈچۈندۇر، يەنى ئۆمرا قىلغان ئادەم ئۈچۈندۇر ۋە ئۆمرا قىلغان مانا نېمە ئۈچۈندۇر؟ مانا ئۆمرا قىلغان ئادەمنىڭكى، مانا ئۆمرا قىلغان ئادەمنىڭكى كېيىن كېلىدىغان ۋارىسلىرى ئۈچۈندۇر، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دېدى. چۈنكى بۇ زېمىن ئاندا بىر كىشى ئۈچۈنكى مانا بېرىلدى ئۇ زېمىن، مانا ئۇ كىشىگە. بۇ يەردە ئەييۇما رەجۇلۇن ئەمەرە ئەمەسكە ئۇمىرە. ئەمدى مانا ئۇمىرە دەپ ئوقۇيمىز، يەنى ئەمەرە ئەمەس، چۈنكى مانا ئايىغ دېمەك. قانداق بىر ئادەمكى ئۆمرا قىلىنسا ئۇ ئادەمگە بىر ئۆمرانى. يەنى بىر ئادەمگە ئۆمرا قىلىنىپتۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە مانى سەن ئۆمۈرگۈچىلىك ئۆمرۈڭ ھايات كۆچۈرگەن قەدەر بۇنى مەنپەئەت ئال دەپتۇ. دېگەندىن كېيىن، مانا بۇ زېمىننى ئادەمگە ئۆمۈرگە مەنپەئەت ئال دېگەن مۇئمىر بولىدۇ. ھېلىقى ئادەمنىڭ ئۆمرىگىچە سەن مەنپەئەت ئالىدىكەن دېگەن گەپنىڭكى ئۆزى مۇئمەرلەر بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ مۇئمەرلەر بولغان ئادەمنىڭكى ئۆزىگە سەن بۇنى مەنپەئەت ئال دېگەن بولسا، مانا بۇ زېمىن مانا شۇ مۇئمەرلەر ئۈچۈن ۋە ئۇنىڭكى ۋارىسلىرى ئۈچۈن بولىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەسلى ئادەم مۈلكىدىن چىقىپ كېتىپ، يەنى مۇئمەر قىلغان ئادەمنىڭكى قولىدىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ۋارىسلىرى ئۈچۈنچۇ، ئۇ ئادەم ئۈچۈن ۋە ئەگەر ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپ قالغان بولسا، ئۇنىڭكى كېيىن قالغان بالا-ۋاقىلىرى ۋارىسلىرى ئۈچۈن بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ زېمىن ئاندا بىر كىشى ئۈچۈنكى بېرىلدى، ئۇ كىشىگە شۇ زېمىننى. ئاش زېمىننى بېرىلگەن كىشىگىچۇ بولىدۇ. كەلگەن، زېمىنغا بېرىلگەن، شۇ زېمىننى بېرىلگەن كىشى كىم ئۇ؟ مۇئمەرلەر. بۇنىڭغا بولىدۇ. ئاندىن كېيىن بۇ زېمىننىڭكى ئۆزى قايتىپ كەلمەيدۇ، ئانداق بىر كىشىگە بەردى ئۇ ئادەم شۇ زېمىننى. يەنى زېمىننى بەرگەن ئادەم بولغان مۇئمىر بولغان زېمىننىڭ ئەسلى، مانا، ئومراق قىلغان ئادەمگىچۇ قايتىپچۇ كەلمەيدۇ. ئا ئادەمنىڭكى قولىدىن، مۇئمىر بولغان ئادەمنىڭ قولىدىن ئەسلى زېمىن، پايدىلىنىمەن، مەنپەئەت، ساۋاب بولسۇن دېگەن ئادەم قولىدىن چىقىپ كېتىپ قالىدۇ، دەيدۇ. چۈنكى ئۇ ئادەم مېنى بېرىۋەتتى، مانا شۇ ئۆمرە قىلغان ئادەم، بىر بەرمەكلىكى ۋاقى بولدى، ئۇنىڭ مىراس. مەن نېمە دېدى؟ ئۇنىڭدا ئاشۇ قولدىن چىقىپ كېتىپ، مەن مانا نەرسىنى سىلەر ئۆمرىگىچە پايدىلانسىلا دېگەندىن كېيىن، ئا نەرسىنىڭ ئۆزى، ئا ئۆمرە قىلغان ئادەم قولدىن چىقىپ كېتىپ قالدى. چىقىپ كېتىپ قالغاندا ئۇنىڭدا ئۆمرە قىلىنغان ئادەمنىڭكى ۋارىسىغا چۈشتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، قانداق بولىدۇ؟ ما ھەدىسكە ئاساسەن، ما ھەدىسكە ئاساسەن، شۇ بىر ئادەم بىر نەرسە ئۆمرە قىلغان بولسا، ئۆمرە قىلغان ئادەمنىڭ مۈلكى بولۇپ كېتىدۇ. مۈلكى بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ۋارىسى قالىدۇ، ئەسلى ئىگىسى بولغان ئادەم قايتىپچۇ كەلمەيدۇ. شۇڭا بۇ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، شۇ ما ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى، مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك، ئاشۇ ئۆمرە قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە بولىدۇ، ئا ئۆمرە قىلغۇچى ئۆلۈپ كەتسە. مانا ئا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «ئىننەل ئۇمرا مىراسۇن لىئەھلىھا» دېدى. ئەگەر ئۆمرە قىلغان ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى مانا ئا ئۆمرە قىلغان ئادەم يېنىپ كېلىدۇ. يەنى ئۇ ئادەم ئەسلى يېنىپ كەلدى. بۇ بىر كۆز قاراش، ما ھەدىسكە ئاساسەن. ما ئاخىرقى ئوقۇغىنىمىز ھەدىسكە ئاساسەن، ئۆمرە قىلغان نەرسىنىڭكى ئۆزى ئۆمرە قىلغان ئادەمنىڭكى مۈلكى بولۇپ كېتىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۆلسە، ئۇنىڭكى نېمىسى كېلىپ قالىدۇ؟ ۋارىسلىرى كېلىپ قالىدۇ. ۋارىسلىرى مەنپەئەت ئالىدۇ. ئۇ زېمىننىڭ ئۆزى ئەسلى ئۆمرە قىلغان ئادەم يېنىپچۇ كەلمەيدۇ. بۇ ئىككى خىل نېمە بار بۇنىڭدا؟ كۆز قاراش بار. مانا بۇنىڭدا ئۆلىمالىرىمىز، بۇ ھېلىقى ئىككى ھەدىسكە ئاساسەن جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇ چاغنىڭ ئۆزى نېمە دەيدۇ دېسە، جۇمھۇر ئۆلىمالىرىمىز مۇشۇ ئىككىنچى ھەدىسنى ئاساس قىلىدۇ. ئىككىنچى ئاساس قىلىپ، بىر ئادەم ئاشۇنداق زېمىننى ئۆمرە قىلىۋاتقان بولسا، ئۇ ئادەمنىڭ مۈلكىدىن چىقىپ كېتىپ قالىدۇ. چىقىپ كېتىپ قېلىپ، ئۆمرە قىلغان ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەم ئەسلى يېنىپ كېلىدۇ، يەنى ئۆمرە قىلغان ئادەم ھەم ئۇنىڭ ۋارىسى قېلىپ قالىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا، مانا، ئۇنىڭغا شۇ قارايدۇ ئەمدى. يەنە پەيغەمبەر، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىپ، دېدى جابىر، گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۆمرە، ئاندا بىر ئۆمرەكى دۇرۇس قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇرۇس قىلغان بىر ئۆمرە بار. ئۇ قاۋۇ بولسا شۇكى دېگەي ئۇ ئادەم، ھىيە لەكە ۋە لىئەقەبىكە دېگەي. مانا بۇ زېمىن سەن ئۈچۈندۇر ۋە سېنىڭكى ئارقاڭدا كەلگەن كىشىلەر ئۈچۈندۇر دېسە، ئاندىن كېيىن بۇ دۇرۇس. ئەمما بۇ دۇرۇس. ئەمدى مۇنداق ئەمدى، گەپنى دېگەن ۋاقتىمىزدا مەن ما زېمىننى، ما ئۆينى ياكى، ما دائىرىنىڭكى ئۆزىنى سىلى ئۈچۈن ئاشۇ ئۆلۈپ كەتكەنگە قەدەر پايدا ئالسىلا دەپتۇ. دېيىشتە مۇتلەق دەپتۇ. مۇتلەق دېگەن بولسا يۇقىرىقىدەك بولىدۇ. ئەمما مۇتلەق دېمەي، نېمە دەپتۇ؟ ما زېمىننىڭكى ئۆزىنى مەن سىلىگە بەردىم ۋە سىلىنىڭكى بالا-ۋاقىلىرىغا ئۆلگەندىكى ۋارىسى قېلىپ قالسۇن. بۇنى بېرىۋەتتىم دەپ قەيت قىپتۇ. قەيت قىلغان بولسا، ئىش مۇشتاقچۇ بولىدۇ. ئەمما قاچانكى ئۇ ئادەم دېسە، ھىيە لەكە ما ئىشتە. بۇ زېمىننىڭ ئۆزى سەن ئۈچۈندۇر، مادامىكى ھايات كۆچۈرسەڭ. يەنى تىرىكچىلىك قىلساڭ. تىرىكچىلىك قىلغان مۇددەتتە سەن ئۈچۈندۇر دەپ، ۋەلى ئەقەبىكە دېگەن بۇنى قەيت قىلماي، مۇشتاق مۇتلەق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىننىڭ ئۆزى قايتىپ كېلىدۇ. ئاشۇ ئۆمرە قىلغان ئاشۇ ئادەمنىڭ ئۆزىگە نېمە قىلىپ كېلىدۇ؟ قايتىپچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مەن سىلىنى مانى، ئۆمۈر، ھايات كۆچۈرگەن قەدەر بېرىۋەتتىم دېسە، ئۇ دۇرۇس. ئەمما دۇرۇس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئا زېمىننىڭكى ئەسلى ئا ئۆمرە قىلغان ئادەم يېنىپ كېلىدۇ. ئەمما ئۇ ئادەم دەپتىكى، سىلىگە ۋە سىلىنىڭكى بالا-ۋاقىلىرىغا، سېنى كېيىن كەلگەن بالا-ۋاقىلىرىڭ دېسە، ئۇ چاغ ئۆزىدە بۇ زېمىن ئۆمرى ئاققان ئادەمنىڭكى قولىدا كېلىدۇ. شۇڭا ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزى بەك مۇھىم. ئىككىنچى پەسىل. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندىكى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تۇرقىبۇ ۋە لا تۇئمىرۇ. فەمەن ئۇرقىبە شەيئەن ئەۋ ئۇئمىرە فەھۇۋە لىۋەرەسەتىھى، دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رۇقبا قىلماڭلار ۋە ئۆمرا قىلماڭلار. پەس بىر كىشىكى، مانا ئۇ كىشىگە مانا نېمە قىلىنغان بولسا، رۇقبا قىلىنغان بولسا بىر شەيئىنى ياكى ئۆمرا قىلىنغان بولسا ئۇ شەيئىنى، پەس ئۇ زېمىننىڭ ئۆزى مانا ئۇ ئادەمنىڭكى ۋارىسلىرى ئۈچۈندۇر، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى. يەنى بۇ يەردە رۇقبا دەيدىغان بىر نېمە بار؟ ئۆمرا، رۇقبا. مانا ئۆمرا دېگەننى ھازىر ئۇقتۇق. رۇقبا دېگەن بۇ نېمە بولىدۇ دېسە، مەن مانا سېنى، مانا نەرسىنىڭكى ئۆزىنى مەن ساڭا، سەن ئۆلگەن قەدەر سېنىڭ مەنپەئەت ئېلىش ئۈچۈن مەن بەردىم دەيدۇ. ياكى بولمايدۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى مەن ئۆلگەن قەدەر، مەن ھايات كۆچكەن قەدەر سەن بۇنىڭدىن مەنپەئەت ئەۋال دەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ رۇقبا دەيدىغان گەپ. يەنى بۇ رۇقبا دېگەن گەپ، رەقىب دېگەن گەپ، بىر-بىرسىگە كۈتۈپ تۇردى دېگەن گەپ. يەنى ھەر ئىككىلىسى قانداق قىلغان گەپ؟ ئاش بىر-بىرسىگە ئۆلۈمىنى كۈتۈپ تۇرىدۇ. قاچانكى ئا ئادەم ئۆلۈپ كەتسە، ئاندىن كېيىن ئا ماڭا ئېلىپ كېلىدۇ. ياكى بولمايدۇ، مەن ئۆلۈپ كەتسەم، ئا نېمە بولىدۇ؟ ئا ما ئادەم ئۆلۈپ كەتسە، ھېلىقى رۇقبا قىلغان ئادەم ماڭا ئېلىپ كېلىدۇ، ما مۈلكۈم ئاساسىي دەپ، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى ئەرەبلەر رۇقبا دېگەن. يەنى كۈتۈلگۈچى نەرسە، بىر-بىرسىنىڭكى ئۆلۈمىنى كۈتۈلگۈچى نەرسە دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاشۇنداق رۇقبا ياكى ئۆمرا قىلغان بولسا، مانا بۇ زېمىننىڭ ئۆزى شۇ رۇقبا ۋە ئۆمرا قىلغان ئادەمنىڭ ۋارىسلىرى ئۈچۈن بولىدۇ. يەنى رۇقبا ئۆمرا قىلغان ئادەمنىڭكى ساھىبى ئۈچۈن ئەمەس، زېمىننىڭ ئۆزى ئەمەس. مانا ئۇ ئادەم ئۈچۈن، ئەگەر ئۇ ئادەم ئۆلۈپ كەتسە، ئۇنىڭدىكى ۋارىسلىرى ئۈچۈنچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا مۇشۇ ھەدىس نېمە بولغان بولىدۇ؟ ئاساس بولغان بولىدۇ. ئەمدى ھېلىقى ئۆمرا ۋە رۇقبا قىلغان ئادەم ساھىبكىچۇ يېنىپ كەلمەيدۇ. چۈنكى قولدىن چىقەتتىمۇ بۇ. شۇڭا جۇمھۇر مۇشۇنى ئاساس قىلىدۇ ئۆلىمالىرىمىزدىن. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆمرا دۇرۇستۇر ئۆزىنىڭكى ئەھلى ئۈچۈن. ۋە رۇقبا جائىزدۇر ئۆزىنىڭ ئەھلى ئۈچۈن دەيدۇ ئەمدى. ئەمدى مانا ئۆمرا دۇرۇستۇر ئۆزىنىڭ ئەھلى ئۈچۈن. يەنى ئۆمرا قىلغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ ئەسلى ساھىبى بولغان ئادەمگە، مەسىلەن، ئۆمرا قىلىپ بىر ئادەم ئۆلگەندىن كېيىن مانا پايدا ئال دەپ بېرىۋاتقان بولسا، مانا بۇ ئۆمرا قىلغان ئادەمنىڭ ئۆزىنىڭ ساھىبى ئۈچۈن بولىدۇ. يەنى ساھىبى ئۈچۈن بولىدۇكى، ئۆمرا قىلغان ئادەمگە ئۇنىڭ ۋارىسلىقى بولمايدۇ. شۇنىڭدەك رۇقبامۇچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ، دېدى. بۇنىڭدا مۇشۇنداق ھەدىس، ھەر ئىككى خىل نېمە باركەن. ئەمما ئىككىلىسى سەھىھ ئەمما. ئۈچىنچى پەسىل، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەقىپنىڭكى بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا ئاساس ھەدىس جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىپتۇ. دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمسىكۇ ئەمۋالەكۇم ئەلەيكۇم، لا تۇفسىدۇھا، فەئىننەھۇ مەن ئەئما ئۇمرا، فەھىيە لىللەزى ئۇمىرە ھەييەن ۋە مەييىتەن فەلىئەقەبىھى، دەيدۇ ئەمدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى، سىلەر سىلىنىڭ مېلىڭلارنى ئۆزۈڭلارغا نېمە قىلىڭلار؟ چىڭ تۇتۇۋېلىڭلار. چىڭ تۇتۇڭلار. ئۇ مېلىڭنى نېمە قىلماڭلار؟ كەلسە-كەلمەس يەرگە بەردىم، ئۇ يەر بۇ يەرگە دەپ ئۇنى بۇزماڭلار. بۇ ئاللانىڭكى سىلىگە بەرگەن نېمىسى، ئۇ نېمەت. ئۇ ئاللا سىلىگە بەرگەن ئۇ نېمەتنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرا بىر يەردە ئىشلەتمىسەڭلار، ئۇ چاغدا ئايا بوپتۇ، مايا بوپتۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭكى روھىغا زىت، ئىسلام دىنىنىڭكى تەلىماتىغا زىت، ئىسلام دىنىنىڭكى ئەخلاقىنى بۇزىدىغان، بىرلىكنى بۇزىدىغان، مانا ئىتتىپاقلىقنى ۋە ئىناقلىقنى بۇزىدىغان، شۇنىڭدەك مانا مۇسۇلمانلارنىڭكى شەۋكىتىنى، مانا ئۇنىڭكى مانا بارلىقىنى يوق قىلىدىغان مۇشۇنداق بىر ئورۇن، مۇشۇنداق بىر شەخسىگە بېرىشنىڭكى ئۆزى بۇ نېمە قىلغانلىق ئۇ؟ بۇزغانلىق. بۇ نېمە بولسا سورىلىدۇ. شۇڭا پۇلنى بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نەگە بەردۇق؟ بۇ بەك مۇھىم. ھەر قانداق يەرنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى نېمە، تەرەققىياتى، شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنى ئاساس قىلغان شۇ تەرەققىيات بىلەن بىرلىكتە، مانا شۇنى ئاساس قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مىللەت، ۋەتەن دەيدىغان، مانا ئاش ئورۇن، ئاش شەخسىيلەرگە نېمە قىلىش كېرەك؟ بۇنى بېرىش كېرەك. ئۇ چاغدا توغرا يولچۇ بولغان بولىدۇ. ئەگەر نوقۇل ھالەتنىڭكى ئۆزىدە دىننى قىلمايدىغان، بىۋاسىتە دېموكراتىيە ياكى ئۇ بۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پۇلنى ئۇ يەرگە بەرسەك، مانا بۇ ھەدىسكە ئاساسەن نېمە قىلغان بولىمىز؟ ئۇ پۇلنىڭكى ئۆزىنى بۇزغان بولىمىز. بۇنىكى ئۇ ھارام يەرگە بەرگەن بولىمىز. مانا دېموكراتىيە ياكى بۇ ئۇ پىكىر، بۇ پىكىر دەپ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس، مانا مەقسەت قىلمىغان ئاساستىكى نەرسىگە بەردۇق، نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ئورنىغا، قۇرئان ھەدىسنىڭكى ئورنىغا مانا ئەچىقىمەن دېگەن گەپ بولدى. بۇنىڭ ھەرىكەت قىلىمەن دېگەن گەپ. ئۇنداق تۇرۇپ مەن مۇسۇلمان، مۇئمىن دېگەن ئادەمنى قاپقالاپ تۇرۇپ ئاشۇنداق يەرگە بېرەمدۇ ئۇ پۇلنى؟ ئۇنى بەرمەيدۇ. مانا ئاشۇنداق يەرلەرنىڭكى ئۆزىگە مۇسۇلمان بولمىغان كاپىرلارنىڭكى ھەر خىل مانا شۇنداق نېمىلىرى بار. مانا شۇ جەمئىيەتلىرى ۋە ئورگانلىرى بار. مانا شۇنداق يەرگە بېرىدۇ. ئەمما ئىسلامىي جامائەت، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان، قۇرئانى كەرىم دەيدىغان، دىن دەيدىغان، دىننى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن مىللەت، ۋەتەن دەيدىغان يەرگە ئۇنداقلار مانا ھېچقانداق ۋاقىتتا پۇلچۇ، ياردەمچۇ قىلمايدۇ. بۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. ئىسلامىي جامائەت قالغان يەرنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا غەرب دۇنياسى پۇلنى بەرمەيدۇ. مۇشۇ ھېلىقى، ئىسلامنى ئاساس قىلغان، مانا ئىسلام دىنىمىزنى ئاساس قىلغان مۇشۇ ئەھلى ئىلمى، ئۆلىمالىرىمىزنى ۋە ئۇنىڭكى ئوخشايدىغان كىشىلەرنىڭكى قۇرغان مۇشۇ دىننى ئاساس قىلغان، ئىسلام دىنىمىزنى ئاساس قىلغان جەمئىيەت ۋە كىشىلەرگە غەرب دۇنياسى ھېچقانداق ۋاقىتتا پۇل بەرمەيدۇ. قانداق يەرگە پۇل بېرىدۇ؟ ئىسلام دىنىمىزنى قويۇپ قويۇپ، مەن ھېلىقى شەخسىي مەن مۇسۇلمان دەپ، ئەمما مېنىڭ پىكرىم، ئۇنىڭكى كەلگۈسىدە قۇرماقچى بولغان ھېلىقى دۆلەت ۋە مۇستەقىللىق نەرسىنىڭ ئۆزى، بۇ دېموكراتىي، مۇشۇنداق ھۆر دەيدىغان، مۇشۇنداق نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلغان نەرسىنىڭ ئۆزىگە بېرىدۇ. بۇ كاپىر چېغىدا ئاشۇنداق قىلىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلار قانداق قىلىش كېرەك؟ بىزنىڭكى ئەسلىي ۋەزىپىمىزنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى تەرەققىياتى. مانا مۇسۇلمانلارنىڭكى ئامانلىقى، ئۇلارنىڭكى مۇستەقىللىقى، ئۇلارنىڭكى دۆلىتىنىڭكى قۇرۇلۇشى، ۋەتىنىنىڭكى ئازاد بولۇشى دىننى ئاساس قىلغان. مانا مۇشۇنداق يەرگە بىز شۇ ئىقتىسادنى شۇ يەرگە شۇ بېرىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ پۇلنى نېمە قىلغان بولىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۇزمىغانچۇ بولىمىز. مانا بۇنى دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. چۈنكى سىلەر مېلىڭلارنى ئۆزۈڭلار تۇتۇڭلار، ئۇنى بۇزماڭلار، كەلسە-كەلمەس يەرگە بېرىپ. چۈنكى، مانا بۇ دىققەت قىلىڭلار دېمەكچى. چۈنكى جەزمەن بىر ئادەمكى، مانا ئۆمرە قىلغان بولسا، ئۇ ئادەم بىر ئۆمرانى، يەنى بىر ئادەم، مەن ئۆلگەندىن كېيىن ئۆلگۈچىلىك يا سىلەر ئۆلگۈچىلىك ماڭا مەنپەئەت ئەۋاتسىلا دېگەن بولسا، پەس ئۇ زېمىن ئاندا بىر كىشى ئۈچۈن بولدىكى، مانا ئۆمرە قىلىندى ئۇ كىشىگە، تىرىك ۋە ئۆلۈك بولغان ھالەتتە، مانا ئۆمرە قىلىنغان ئادەم ئۈچۈن بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆمرە قىلغان زېمىننىڭ ئۆزى، ئۆمرە قىلغان ئادەم مۈلكىدىن چىقىپ كېتىپ، ئۆمرە قىلغان زېمىنغا، مەسىلەن، ھايات بولسۇن ياكى ئۆلۈك بولسۇن، ئۆلۈپ كەتكەن بولسۇن، شۇ ئادەمنىڭ مۈلكىچۇ بولۇپ كېتىدۇ. ۋە يەنە شۇ ئۆمرە قىلغان ئادەمنىڭكى كېيىن كېلىدىغان، ئارقىسى كېلىدىغان بالىۋاقىلىرى ئۈچۈن بولىدىكەن. مانا ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بالىۋاقىلىرىغا شۇ مىراس قىلىپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مالنى كەلسە-كەلمەس مەن، سىلىنىڭكى نېمەڭلار بار؟ ۋارىسلىرىڭلار بار، سىلىنىڭ بالىۋاقاڭلار بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تاشلاپ قويۇپ، ئۇنى ئاخىرى مەن پالان ئادەمگە دەپ ئىككىنچى بىر ئادەمگە بېرىپ، ئۇنداق ئىشنى قىلىپ، زاياچۇ بۇزۇپچۇ ئۇنداق قىلماڭلار دېدى، دەيدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر نەرسىنىڭكى ئورنى بولىدۇ. ھەر نەرسىنىڭ ئورنى بولغاندىن كېيىن، مانا ئالدى بىلەن ئۆزى، ئۆزىنىڭكى بالىۋاقىلىرى، بالىۋاقىدىكى ئاندىكى تۇغقانلىرى، ئۇنىڭدىكى قوشنىلىرى، مانا مۇشۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنداق تەدرىجىي بولغان گەپ. ئەمما ئۇنى بىر رىئايە قىلماي، بالىۋاقىلىرى بەرمەي، ئاپىرىپ ئىككىنچى بىر ئادەمگە بېرىۋېتىپ، يا تۇغقانلىرىغا ياكى شۇ يەرنىڭكى ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرى، قوشنىلىرى ياكى ئۆزىنىڭكى قەۋم، قېرىنداشلىرىغا ئۇ چاغدا بەرمەي، ئىككىنچى بىر يەرگە بېرىۋېتىشلىكى ئۆزى بۇ نېمە قىلغانلىق ئۇ؟ توغرىچۇ قىلمىغانلىق. بابۇن فىل ھىبەتى ۋەل ھەدىيەتى. مانا بۇ سوۋغا قىلىش ۋە ھەدىيە قىلىشنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ. ئەمدى بەزى نۇسخىلاردا بابۇن دەپ بار. بەزى نۇسخىلاردا بابۇن فىل ھىبەتى ۋەل ھەدىيەتى دەپ بار. ئەمدى بۇ يەردە ئەتىيە دېگەن بەردى دېگەن گەپ. ئەتىيەنىڭكى ئۆزى بۇ يەردە مۇتلەق بېرىش ئەمەس، يەنى ۋەقىپ دەپ قارىدۇق، ئاشۇنداق قىلغان بولسا. ئەمدى بۇ يەردە ھىبە دەيدۇ، ۋەھەبە يەھىبۇ ھىبەتەن دەيدۇ، يەنى بېرىۋەتتى دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ ئادەمگە بۇنى نېمە قىپتۇ؟ بېرىپتۇ، ھەدىيە قىلىپ. يەنى ئۇ ئادەم ئۇنى ياخشى كۆرۈپ، يا ئىككىمىزنىڭ ئوتتۇرا ئالاقە ياخشى بولسۇن دەپ، ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇنى بېرىپتۇ. يەنە كېيىن يەنە بىرسى ھەدىيە دەيدۇ. ھەدىيەنىڭكى بۇ سوۋغاتنىڭ ئۆزى، ھەدىيە دېيىشنىڭ ئۆزى. ھەدا يەھدى دېگەن گەپ، مانا يول تاپتى دېگەن گەپ، باردى دېگەن گەپ. ئا ئادەمنىڭ مۈلكى، ئا ئىككىنچى ئادەم بېرىش ئېتىبارىدا بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەب ھەدىيە دەيدۇ. ھەدايا دەيدىغان گەپ. مانا بىر ئادەم بىر نەرسە سوۋغا قىپتۇ، ھەدىيە قىلىۋېتىپتۇ. بۇ يەردە ئەمدى ھەدىيە قىلغۇچى، ھەدىيە قىلىنغان مال، ئۇندىن كېيىن ھەدىيە قىلىنغان كىشى. مانا ئۈچ تەرەپ بولىدۇ ھەر قانداق ۋاقىت ئۆزىدە. شۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇ بابۇل ئەتايا فىل ھىبە ۋە ھەدىيە دېگەن ئاشۇ بابنى كىتابۇل بۇيۇئنىڭكى ئىچىگە كىرگۈزۈشكە سەۋەبچى شۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم بىر نەرسىنى ئىككىنچى بىر ئادەمگە مانا ھەدىيە قىلىپ، سوۋغات قىلىپ بەرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ ئۇ ئادەم شۇ سوۋغات قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى يېنىۋېلىشقا بولمايدۇ. بۇنى كۆپ سانلىق ئالىملىرىمىز مانا مۇشۇ ھەدىس، تۆۋەندە كەلگەن ھەدىسكە ئاساسەنچۇ ئاشتاق دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، بۇ ھەدىيە قىلغان نەرسە ئەگەر ئۇ ئادەم ھەدىيە قىلىپ بولغاندىن كېيىن، سوۋغا قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ بىر ئېھتىياجى بولۇپ قالسا، ياندۇرۇۋالسا بولىدۇ دېگەن مۇنداق نېمە بار، ئالىملارمۇچۇ بار ئەمدى. ئەمدى سەدىقە دېگەن نېمە ئۇ؟ سەدىقە دېگەن ئۇنىڭكى ساۋابىنى كۈتۈپ قىلىدىغان نەرسە. ما سوۋغات دېگەن گەپ، ئۇ ساۋابنى كۈتۈپ قىلسىمۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئاساسەن ئۇ ئادەمنىڭكى مەقسىتى، ھەدىيە قىلىنغان ئادەمگە ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى، ئۆزىنىڭكى قانداق بىر مۇئمىن، قانداق بىر كىشى ئىكەنلىكىنى ئۇقتۇرۇش مەقسىتىدە قىلىنغان نەرسە ئەمدى. يەنى ئۇ ئادەمنى ياخشى كۆرگەنلىكنى، ئۇ ئادەمگە بولغان مېھىر-مۇھەببەتنى، ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى مانا ئالاقىسىنى چىڭىتىش مەقسىتىدە قىلغان نېمە بولىدۇ؟ بۇ نېمە بولىدۇ؟ ھەدىيە بولىدۇ، سوۋغات بولىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقى شۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ، بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە توغرا قىلىنغان بولسا، شۇ ئادەمگە رەيھان گۈل، رەيھان چاغلىق بىر نەرسە نېمە قىلىنىپتۇ؟ مانا توغرا قىلىنىپتۇ. ۋاي، مەن گۈل تەقدىم قىلدىم دەپ رەيھان گۈلنى. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم ئۇنى نېمە قىلمىسۇن؟ قايتۇرمىسۇن. چۈنكى بۇ رەيھان گۈل مانا كۆتۈرۈلۈشى يەڭگىل. يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزىنى يەنە بىر ئادەمگە گۈل قىلىپ بەرسەك، يەنى گۈلنى، يەنى رەيھان دەيدۇ، يەنى گۈل، يەنى قانداق بىر گۈل بولسۇن. رەيھان دېگەن گەپ گۈل ئەمدى ئۇ. رەيھان گۈل دېگەن گەپ. ئەمدى رەيھان گۈل شۇ چاغنىڭ ئۆزىدە، قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ ئەرەب، يەنى مەدىنە مۇنەۋۋەرىدە رەيھان گۈل بەكرەك ئۆسىدىكەن، قالغان گۈللەرگە نىسبەتەن. ئەمدى شۇ گۈلنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاشۇ ھەدىيە قىلىپ قالغان ۋاقتىمىزدا بۇ گۈل ناھايىتى كۆتۈرۈشكە ئەپلىك. ھەم ھەدىيە قىلغۇچى، ھەدىيە قىلغۇچى شۇنداق ئالىدۇ، ئالىدۇ، ئېغىر نەرسىچۇ ئەمەس، ئۇنداق جاپا تارتمايدۇ. ۋە شۇنىڭدەك بۇ نەرسىنىڭ ئۆزى پۇرىقى بەك ياخشى. ئۇ ئەتىر گۈلنىڭكى ئۆزى، مانا رەيھان گۈلنىڭكى ئۆزى پۇرىقى بەك ياخشى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم يەنە بىر ئادەمگە مانا گۈل چاغلىق نەرسىنى ھەدىيە قىلغان بولسا، ئۇنى قايتۇرمىسۇن، كىچىككىنە بىر نەرسە قىلامدۇ، بۇ نېمە قىلىق دېمەي، ئۇنىچۇ قوبۇل قىلسۇن دەيدۇ ئەمدى. مانا ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى دىنىمىزدا ئەسلىدە گۈلنى ھەدىيە قىلىش ئاللىماقاچان قويۇلۇپ بولغان نەرسە. پەيغەمبەر ھەدىسى باركەن، مانا رەيھان گۈلنى مەسىلەن ھەدىيە قىلسا دەپ. بۇ ھەدىيەنىڭ ئەڭ كىچىكى مۇشۇ دەپ ھېسابلىنىدىكەن. ئەمما ئۇنىڭكى يۇقىرىسى قالغان ھازىر ئەمدى ئەڭ يۇقىرىسى مۇشۇ گۈلنى ھەدىيە قىلىش ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كەتتى. بۇ ھېلىقى، مەن مەدەنىيەتلىك، مەن ئوبدان ئادەمنىڭكى نېمىسى دەپ سىمۋول بولۇپ قالدى ھازىر ئەمدى. ئەسلىدە بىز مۇسۇلمانلارنىڭكى سىمۋولىيىتى بۇ. ھەدىسى بارتى. ئەسلى بىز، مەن ئەر-ئايال، ئاتا-بالا ۋە ئۇنىڭدىن باشقا، مۇشۇنداق دوست، بۇرادەرلەرنىڭ ئوتتۇرىسىدا مەن مۇشۇنداق ئوتتۇرىنى، ئالاقىنى چىڭىتىش ئۈچۈن ئەسلى ئەڭ ئاز بولغان مۇشۇ نەرسىمۇ ھەدىيە قىلىپ قىلىشىمىز ئەسلى بىزنىڭ ئەخلاقىمىزدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى، قايتۇرمايتتى. مانا تىبنى. مانا مۇشۇ ئەتىر بىر نەرسە ھەدىيە قىلىپ بىر ئادەم بەرگەن بولسا، ئۇنىچۇ قايتۇرمايتتى. كىچىككىنە نەرسە نېمىكۇ دېمەي، مانا ئاشۇ ئەتىر چاغلىق، كىچىككىنە بىر چاغلىق ئاشۇنداق بىر نەرسىنىمۇ مەن پۇرايدىغان ئاشۇ نەرسىنى بىر ئادەم ھەدىيە قىلىپ قالسا، ماڭا دېمەي، ئۇنى ناھايىتى بەك خۇشال بولۇپ، مۇشتاقچۇ ئالىتى. ئانداق بولغاندىكىن بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر نەرسە ھەدىيە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇنى بۇ ما نەرسە ئانداقكەن، مۇنداقكەن، ئۇنى ئالمايمەن دېمەستىن، مەيلى چوڭ بولسۇن، ئۇنىڭ قىممىتى ياكى تۆۋەن بولسۇن، ئىشقىلىپ پايدىلىق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ نېمە قىلىش كېرەك؟ ياندۇرمايچۇ ئېلىشچۇ كېرەك. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يانغۇچى ئۆزىنىڭكى سوۋغىتىدا، سوۋغات قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى سوۋغىتىدا يېنىپتۇ. مەن ئۇ بەرگەنتىم، ئانا ماڭا بەر دەپ ياندۇرۇۋالىمەن دېگەن بولسا، بۇ ئادەم نېمىگە ئوخشايدۇ دېسە، بىر ئىتقا ئوخشايدۇكى، يانىدۇ ئىت ئۆزىنىڭ قۇسۇقىدا. ئىت ئۆزى قۇسۇپ بولغاندىن كېيىن، قۇسۇقىنى يالايدىغۇ ئەمدى، شالاپ-شالاپ قىلىپ. مانا شۇنىڭغا ئوخشايدۇ بۇ ئادەم. لەيسە لەنا مىسلە سۇ. بولماسلىقى كېرەك، بىزدەك مۇسۇلمانلارغا ئانداق سەت قىلىقنىڭ ئوخشىشى. ئىتتەك كالاپ-كالاپ يەيدىغان بۇنداق بىر قىلىقنىڭ ئوخشىشى بىزگىچۇ بولماسلىقى كېرەك. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۆزى ھەدىيە قىلىپ، سوۋغات قىلىپ بېرىپ بولغان نەرسىنىڭ ئۆزىنى يېنىۋېلىشقىچۇ بولمايدۇ. يېنىۋالسا ئىت شۇ قۇسۇپ بولغان قۇسۇقىنىڭ ئۆزىنى شۇنداق يالاپ، شۇنداق سەت ئىتتى. شۇ ئىشنىچۇ قىلىپ قالغان بولىدۇ، دېدى، دەيدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنە ئۇنىڭدىن باشقا ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم يەنە بىر نەرسىنىڭكى ئۆزىنى، شۇنداق، نېمە قىلىپ قالغان بولسا، مانا ئۇ يانىۋالغان بولسا، مۇشۇنداق ئېغىر گۇناھچۇ بولىدۇ ئەمدى. سەت ئىشنى قىلغان بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. نۇئمان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دېگەن جەزمەن نۇئمان ئىبن بەشىرنىڭكى ئاتىسى ئېلىپ كەلدى بۇ ئادەمنى، مانا نۇئماننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا شۇ ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ دېدىكى، جەزمەن مەن بەردىم مەن، مېنىڭ ئوغلۇمنىڭكى مۇشۇ ئىدى. مېنىڭكى مۇشۇ ئوغلۇمغا بىر غۇلامنى، بىر قۇل ئەر كىشىنى مەن بەردىم، ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەكۇللۇ ۋەلەدىكە نەھەلتە مىسلەھۇ. ئايا، سېنىڭكى بالىلىرىڭ ھەممىسىگە بەردىڭمۇ سەن ئاشۇ قۇلنىڭكى ئوخشىشىنى؟ سېنىڭ قالغان بالىلىرىڭ قانچە دانە بولغان بولسا، يەنە شۇلىغىمۇ ئاش بىر دانىدىن، بىر دانىدىن ئاشۇنداق قۇل بەردىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، مانا دېدى بۇ، نۇئمان بەشىرنىڭكى ئاتىسى بەشىر، ياق، مەن پەقەت ما بالامغا بەردىم، باشقىسىغا بەرمىدىم، دەپتۇ. دېگەندە پەيغەمبەر دەپتۇ، ئۇنداق بولسا، فەئەرجىئۇ، ئۇنى قايتۇرۇۋال. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر شۇنداق دېدى. ئايا، خوش قىلامدۇ شۇكى بوغاي ئۇ بالىلىرىڭ ساڭا ياخشىلىق قىلىشتا باراۋەر بولۇشنى، مانا بالىلىرىڭنىڭ ھەممىسىگە ئوخشاشلا ياخشىلىق قىلىشنى سېنى ياخشى قىلامدۇ بۇ ئىش؟ دېگەندىن كېيىن، مانا بۇ بەشىر شۇنداق دېدى، ۋاي، مايدا خوش قىلدى، بالامنىڭ ھەممىسىگە ئوخشاشلا بەرسەم، مەن ئۆزۈمنىڭ بالىسى بولغاندا بەك خوش بولۇپ كېتىمەن، دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا پەلا ئىزەن. ئۇنداق بولسا بۇ بولماپتۇ. سېنىڭ بىر بالاڭغا بىر دانە قۇلنى بېرىسەن، قالغان بالىلىرىڭغا بەرمەيسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە سېنى خوش قىلىدىغان ئىش ھەممىسىگە بېرىش بولغان بولسا، نېمە ئۈچۈن ئۇنى قىلىسەن؟ بۇ بولماپتۇ، ياندۇرۇۋال، دېدى. يەنە بىر رىۋايەتتە، مانا شۇنداق دېدىكى، بۇ، نومان، مانا بەرگەن ئىدى ماڭا، مېنىڭكى، ماڭا مېنىڭ ئاتام بىر ھەدىيەنى بەرگەن ئىدى. سوۋغاتنى بەرگەن ئىدى. سوۋغاتنى بەرگەندىن كېيىن دېدى، مانا بىنتى راۋاھانىڭكى قىزى بولغان ئۆمرە. بۇ نېمىنىڭكى، نوماننىڭكى ئاپىسى، نېمە ئىكەن؟ بۇ ھېلىقى ئەمرە ئىكەن. بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە بەشىرنىڭكى، يەنى باشقا ئايالىدىن بالىلىرى باركەن. باشقا ئايالدا بىر قانچە بالىلىرى باركەن. ئەمما ما ئايالىدىن مۇشۇ نومان دېگەن بالىسى باركەن. بۇ قانداق بولغان تۆۋەندە يەنە بىر قەدەر، ئوچۇقراق، چىقىدۇ. چىققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مېنىڭ ئاپام دېمەكچى ئەمدى. ئەمرە دېگەن راۋاھانىڭ قىزى بولغان ئاپام، شۇنداق دېدىكى، رازى بولمايمەن، ھەتتاكى مېنى گۇۋاھلىق قىلغايسەن، شاھىت قىلغايسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى گۇۋاھ، شاھىت قىلغايسەن. مانا مېنىڭ ئوغلۇمغا بەردىڭ، ھە ماقۇل. ئەمما مەن سەندىن مۇشۇ ئوغلۇمغا بەردىم دېگەن گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھىت قىلىپ، ئەشەگە بېرىپ دېمىسەڭ، مەن ئۇنى سەندىن رازى بولمايمەن، دەپتۇ. قارىغان چاغدا ئىككىسى ئوتتۇرىدا تالاش-تارتىش بولۇپ، بىر نېمە دېسەڭ شۇنى قىلىپ بېرىمەن دەپ، ئاخىرى بالام مانا قىلىپ بەر دېگەن گەپ ئىش بولغان ئوخشايدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى بەشىر پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، شۇنداق دېدىكى، جەزمەن بەردىم مەن مېنىڭكى ئوغلۇمغا، مېنىڭ راۋاھانىڭكى قىزى ئەمرىدىن بولغان ئوغلۇمغا بىر ھەدىيە بەرگەنتىم. ئۇ ئايال مېنى سېنى گۇۋاھلىق قىلىپ قويۇشقا، شاھىت قىلىشقا، يا رەسۇلاللا، مېنى بۇيرۇدى. ئاي، خوتۇنۇم مېنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ شاھىت قىلىپ كەل دەپ مېنى بۇيرۇدى. مەن ساڭا، ئاي، خوتۇنۇمنىڭ گېپىگە ماقۇل دەپ، مەن سېنىڭ قېشىڭغا كەلدىم، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەئتەيتە سائىرە ۋەلەدىكە مىسلە ھازا. سەن سېنىڭكى باشقا بالىلىرىڭغىمۇ يەنە مۇشۇنىڭغا ئوخشاش بەردىڭمۇ؟ دەپتۇ. ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ئۇ چاغدا سەن نېمە دېگەن گېپىڭ ئۇ؟ خوتۇنۇڭغا نېمە دەپ يۈگۈرۈپ كەلدىڭ، مۇنۇ قىلىشىڭ دېمەپتۇ ئەمدى. يەنى مۇنداق. دېگەندىكىن، ئۇ بەشىر دەپتۇ، بەشىر دېدى، يەنى، يا، قالغان بالىلىرىڭ بەرمەي، پەقەت ئاشۇ نومان دېگەن، ئاشۇ ئەمرا دېگەن ئايالدىن بولغان شۇ بالاڭ بەردىم، دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فەتتەقۇللا، ئاللادىن قورقۇڭلار. ۋەئدىلۇ بەينە ئەۋلادىكۇم. بالىلىرىڭنىڭ ئوتتۇرىسىدا ئادالەت ئىش قىلىڭلار. نېمە قىلىق بۇ؟ ما بالاڭغا بېرىپ، ئا بالاڭغا بەرمەي، بۇنىڭغا بەرمەي، ئانى بەرمەي قىلساڭ، بۇ زۇلۇم بولمامدا؟ ھەممىسى سېنىڭ بالاڭ ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق ئايرىمچىلىق قىلىسەن؟ مانا مانىڭ مانچىلىك بېرىپ، ئانى ئانداق بېرىش ئۆزى نېمە بۇ؟ ئادالەت قىلمىغانلىق. ئادالەت قىلمىغانلىق نېمە؟ ئۇ زۇلۇم. زۇلۇم دېگەن نېمە؟ ئۇ ھارام. شۇنىڭ ئۈچۈن بالىۋاقىلىرىمىزغا ھەر قانداق ئىش ۋاقىتنىڭ ئۆزىدە ئوخشاش مۇئامىلە قىلىشىمىز كېرەك. ئەمدى ئادەمنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزى بەزەن ماندىغىراق، بەزەن ماندىغىراق كۆرۈشى مۇمكىن. بۇ قەلبنىڭكى ئىشى، ئاللانىڭكى. ئۇ، مەن ما بالامنى ھەممىنى ئوخشاش كۆرىمەن، توغرا، ھەممىسى ئۆزۈم بالىسى. لېكىن قەلب جەھەتتە سەن ما بالام سەن ماندىغىراق دەيدىغان ئىشمۇچۇ بولىدۇ. بۇنى بىر ئادەم ئىگە بولالمايدۇ. قەلبكە ئاللا، ھېچقانداق بىر ئادەم ئىگە بولالمايدۇ. ئەمما زاھىر تەرەپتىن قانداق قىلغان گەپ؟ زاھىر تەرەپتە قانچە دانە بالىسى بولغان بولسا، شۇ بالىسىغا ئوخشاش بېرىدىغان، ئوخشاش شۇ مۇئامىلە قىلىدىغان ئىشنىچۇ قىلىشىمىز كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئادالەت. ئەگەر بۇنداق قىلمىغان ۋاقتىمىزدا بىرسىگە ئانداق، بىرسىگە مانداق قىلساق، بالىنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت تۇغۇلىدۇ. ئۇ چاغدا بالا-بالا بىر-بىرىمىزگە ئۆچ بولۇپ، بىر-بىرسىگە مۇشۇنداق ئۇرۇشۇپ، تالاش قىلىشتىكى ئاساس مەنبەيى كىم كەلتۈرۈپ چىقىدۇ؟ ئاتىسى، ئاتا-ئانىسى كەلتۈرۈپ چىقىدۇ. ما بالىسىغا مۇنداق مۇئامىلە قىلىپ، ئانىڭ ئانداق قىلغاندىن كېيىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا چىدىماسلىق چىقىدۇ. مانا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاشۇ قېرىنداشلىرىغا ئوخشىغان. يەنى يەقۇب ئەلەيھىسسالام نېمە قىلىپ، ھەتتاكى ئەنە ئۆزىنىڭكى ئاشۇ ئاكا ئىنىسى بولغان ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى يۈسۈپ ئەلەيھىسسالام نېمە قىلىۋاتتى؟ يەنى ئاپىرىپ قۇدۇققا تاشلىۋاتتى ئەمەسمۇ؟ ھەسەت دېگەن ئاشۇنداق نەرسە. بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشى ئۈچۈن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزى زاھىردا كۆرۈنۈشتە ئامال بار، ناھايىتى توغرا مۇئامىلە قىلىش كېرەك. ئاندىن كېيىن ھەممىسىنىڭ ئېڭىدا، ھە، ئاتىمىز ھەممىمىزگە ئوخشاش مۇئامىلە قىلىدىكەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ بالىنىڭ ئوتتۇرىدا ئىتتىپاقلىق چىقىدۇ، بىرلىك چىقىدۇ، ئۇ چاغدا ئۇرۇش تالاش قالغان ئىشچۇ چىقمايدۇ. مانا مۇشۇ يەردە بالىنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر-بىرسى ئۇرۇشۇپ، يا بىز بار ۋاقىتتا يا ئۆلۈپ كەتسەك، مۇشۇ ئىشنىڭكى سەۋەبى نەدىن كېلىپ چىقىدۇ دېسە، ئاشۇ ئاتا-ئانىسىنىڭكى بالىسىنىڭكى ئاشۇ قىلغان مۇئامىلىسى كېلىپ چىقىدۇ. بۇ جۈدىمە ئۇ خاتا. شۇنىڭ بىلەن دېدى بۇ نومان، پەس قايتتى. بەشىر، ماڭا بەرگەن نەرسە قايتىۋالدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، قايتتى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بەشىر ئۆزىگە، ئۆزىنىڭكى ماڭا بەرگەن ئەتىيەسىنى ياندۇرۇۋالدى. ئۇ توغرا قىلماپتىمەن، دېدى، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا ئەشھەدۇ ئەلا جەۋرىن. سەن مېنى مۇشۇنداق بىر بالاغا بىر نەرسە بېرىپ قالغانىڭ بەرمىگەنلىكىڭ ئۆزى بۇ نېمە ئۇ زۇلۇم. ئاندا ئۇ مېنىڭ قېشىمغا، مۇشۇ زۇلۇمغا سەن شاھىت بولۇپ دەپ كەلدىڭما؟ مەن بۇنداق زۇلۇم بولغان، ھارام بولغان نەرسىنىڭ ئۆزىگە مەن شاھىت بولمايمەن، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق نەرسە بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بولۇپمۇ مۇشۇ بالا ۋاقىسى ۋە ھاكازا قىلغان ۋاقىتتا ناھايىتى دىققەت قىلىش كېرەك. بۇ چۇ توغرىچۇ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك، ئەمدى بالا ۋاقىسى بەرگەن ۋاقىت ئۆزىدە ھەر بىرسىنىڭ ھەققىگە ھۆرمەت قىلىش كېرەك. چوڭنىڭ چوڭ، كىچىكنىڭ كىچىك. مانا، ئاشۇنداقچۇ بولۇش كېرەك. قىز بالىنىڭ قىز بالىچە، ئەر كىشىنىڭكى ئوغۇل بالىنىڭ ئوغۇل بالىچە بولۇش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ توغرا قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىسى ئوخشاش بېرىدۇ دېگەن گەپ ئەمەس. چوڭغا چوڭراق بېرىمىز جۇمۇ بۇ بالام. ئوتتۇرىغا ئوتتۇرىراق مۇنداق بېرىمىز، كىچىك كىچىك بېرىمىز. قىز بالىغا مەسىلەن، ياش كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنى ئىشلىتىشكە، مەسىلەن، ئانچە بەك پۇل كەتمەيدۇ. ئۇنى چوڭ بولغان سەل جىقراق كېتىدۇ. ئۇنى بولغاندىن كېيىن، ئوغۇل بالا قىلىپ، مانىڭ ماڭا ئوخشاش ئانچە دېمەيدۇ. چۈنكى ئاياللارنىڭ، قىز بالىلارنىڭ چىقىمى بىر قەدەر بولىدۇ، جىقراق. بۇنى ئۇ يەردە ئادەم ئۆزى بالىلىرىغا چۈشەندۈرۈپ، ئاشۇنداق مۇئامىلىچۇ قىلىش كېرەك. ئادىلچۇ قىلىش كېرەك. ئىككىنچى پەسىل، ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى قايتمىسۇن، ھېچقانداق بىر كىشى ئۆزى قىلىپ بولغان سوۋغىتىدىن نېمە قىلمىسۇن، قايتمىسۇن. قايتمايدۇ دەيدۇ ئەمدى. قايتىشقىچۇ بولمايدۇ. لېكىن، مانا ئاتا بولغان ئادەم ئۆزىنىڭكى بالىسىدىن قايتىۋالسىچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئاتا بولغان ئادەم ئۆزىنىڭ بالىسىغا بىر نەرسىنى ھەدىيە قىلىپ بېرىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىسى ئاشۇ ھەدىيەنى مەن يېنىۋالدىم دەپ ئۇنى ئۆزى ئىشلىتىپ ئەكىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئۇ دۇرۇس. ئەمما بۇنىڭدىن باشقا ئادەم ئاشۇنداق بىر نەرسە بېرىپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قايتۇرۇۋېلىپ، بېرىپ بولغان نەرسىنى ھەدىيە قىلىپ، ئۇنداق قىلسا بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ پەيغەمبەر. چۈنكى نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بالىنىڭكى ئۆزى ۋە تاپقان ئاش مالنىڭكى ھەممىسى كىم ئۈچۈن؟ ئاتىسىنىڭكى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. ئۇنداق بولغاندىن كېيىن، ئادەم بەردىم، ھەدىيە قىلىپ بەردىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يەنى ئۆزىگە بەردىم دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى مېلىنى ئۆزى ئىشلەتسىچۇ بولىدۇ. يەنە ئىبن ئۆمەر، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ھالاللانمايدۇ بىر ئادەم ئۈچۈن شۇكى بەرگەي بىر ھەدىيەنى ئاندىن بۇنى قايتىۋالغاي، بۇ ئىشچۇ دۇرۇسچۇ ئەمەس. لېكىن ئاتىسى ئۆزىنىڭ بالىسىغا بەرگەن نەرسىدە يېنىۋالسىچۇ بولىدۇ. ئاتا-ئانا بولغان ئادەم بالىسىغا بىر نەرسە بەرگەن بولسا، ئۇنى يېنىۋالسىچۇ بولىدۇ. بۇ شەرئىي تەرەپتىن نېمە ئەمەس بۇ؟ گۇناھچۇ ئەمەس. ۋە ئانداق بىر كىشىنىڭكى بىر سوۋغاتنى بەردى. بىر ھەدىيەنى بەرگەن كىشىنىڭكى مەسىلى، ئاندىكى بۇ سوۋغاتنى يېنىۋالغان مۇشۇ كىشىنىڭكى مەسىلى، مانا ئىتنىڭكى مەسىلىگە ئوخشاشتۇر. كى يېدى ئۇ ئىت. بىر نەرسە يېدى. ھەتتا قاچانكى قورسىقى تويۇپ بولغان ۋاقىتتا قانداق قىلىدۇ؟ قۇسىدۇ دېگەن. مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. سەت قىلىپتۇ ئەمدى. ئاندىكى بۇ ئىت ئۆزىنىڭ قۇسۇقىدا نېمە قىلىدۇ ئاندىن؟ قۇسۇپ بولغاندىن كېيىن ئۇنى قايتىپ، قۇسۇقىنى قايتىدىن يەپ يالاپچۇ، مۇشۇنداق قىلىپ بۇ دۇرۇسچۇ ئەمەس دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى رىۋايەتچۇ قىلدى. ۋە ئىمام نەسەئىي ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى، بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى سەھىھ دەپچۇ قارىدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دېگەن جەزمەن بىر ئەرابىي بىر ئادەم. يەنى سارالىق بىر ئەرەب. مانا سارالىق ئەرەبنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ياش بىر تۆگىنى سوۋغات قىپتۇ. سوۋغات قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن تېگىشتۈردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سارالىق ئەرەبكە شۇ ھېلىقى ياش تۆگىسىدىن مانا ئالتە ياش تۆگىگە تېگىشتۈرۈپ بېرىپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سارالىق ئەرەب، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر دانە بەرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئورنىغا ئالتە دانە ياخشى تۆگە بېرىپتۇ. يەنى پەيغەمبەر دېگەن مۇشتاق بولىدۇ ئەمدى. يەنى سىز ھەدىيە مۇشتاق قىلغان بولسا، ھەدىيە ئالغان ئادەم، ئىككىنچى ئادەم ئانى قىلىپ قالغان بولسا، ئۇنى سەل ئوبدان قىلىش كېرەك. بۇ بىر سۈننەت. شۇنىڭ بىلەن بۇ ئىش، شۇنىڭ بىلەن بۇ ئەرابىي بىر ئاچچىقى كېپتۇ، غەزەپ قىپتۇ. بۇ نېمە قىلغان قىلىق بۇ؟ مەن بىر دانە بەرسەم، ئاران مۇھەممەد ئالتە دانە بېرىپتۇ. 10 دانە، 100 دانە بەرسە بولمامدۇ؟ تازا ئوبدان بەرسە بولمامدۇ دەپ مانداق ئەمدى. بۇ ھېلىقى ئەسلى، بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسلى ئەرابىي. بۇ ھېلىقى يېزىدىكى، يىراق جايدا ياشىغان ئەرەبلەر جاپا. يەنى ئاشۇنداق ناھايىتى قالاق بولىدۇ. ياكى بۇ بىر مۇناپىق ئەمدى بۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەتتى. يەتكەندىن كېيىن شۇڭا ئاللا تائالاغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەمد ئېيتتى ۋە ساناچۇ ئوقۇپ بولۇپ، ئاندىن كېيىن دېدىكى، جەزمەن پالان ئادەم ماڭا بىر تۆگىنى ھەدىيە قىلغان ئىدى. مەن ئۇ ئادەمگە شۇ تۆگىسىنى ئالتە ناھايىتى ياش تۆگىنىڭكى ئۆزىنى ئالتە دانە تۆگە تېگىشتۈرۈپ بەرگەن ئىدىم. ئەمدى بەكرەتەن دەپ كەلدى، ياش تۆگىنىڭ ئۆزىنى بەكرە بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم قارىسام ئەمدى ئاچچىقى كېلىپ كەپتۇ. ماڭا مۇشۇ ئالتە دانە بېرىدىغانمۇ جىقراق بەرسە بولمامدىغاندۇ دەپ ئاچچىقى كېلىپ كەپتۇ. جەزمەن مەن مەقسەت قىلىپ ئويلاندىم. شۇكى قوبۇل قىلغانما، قىلمىغانما مەن ھېچقانداق بىر سوۋغاتنى پەقەت قۇرەيش قەبىلىسىدىن، يا ئەنسار قەبىلىسىدىن، يا بەنى سەقىپ قەبىلىسىدىن، يا دەۋس قەبىلىسىدىن مۇشۇ يەردىن كەلگەن ئادەمنى ھەدىيە بولسا، مەن شۇنى قوبۇل قىلاي. ئەمما بۇنىڭدىن باشقا قەبىلىدىن كەلگەن بولسا، بۇنى مەن قوبۇل قىلماي دەپ مەن رەسمىي نىيەت قىلدىم ئەمدى. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ يەردە قۇرەيش، ئەنسار، شۇنىڭدەك سەقىپ، بەنى سەقىپ ۋە دەۋس قەبىلىسىدىكى مانا ئەرەبلەر ناھايىتى مەرد. شۇنداق ئەرەبلەر ئەخلاقى ياخشى. ئەمما ئۇنىڭدىن باشقىسى ناچارراق ئىكەن. بۇ ئەرەبلەرنىڭكى، ھېلىقى ئەرەبنىڭ ئۆزى شۇ قاتاردا ئىكەن. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى بېرىلسە ئۇ ئادەمگە بىر ئاتانى، بىر ھەدىيەنى نېمە قىپتۇ، ئۇ ئادەمگە بېرىپتۇ. بەرگەندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىپتۇ، تېپىپتۇ. يەنى بايىپتۇ. يەنى ئۇ ئادەممۇ، ئىككىنچى بىر ئادەمگە ھەدىيە قىلغۇدەك بىر ئىقتىسادقا يېتىپتۇ. يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، فەليەجرى بىھى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا، ئۇ فەليەجزى بىھى. ئاندىن ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەدىيە بەرگەن ئادەمگە سىز مۇكاپاتچۇ بېرىڭلار. قارشىسىنىچۇ بېرىڭلار. ئۇ چاغ بىر ئادەم بىر ھەدىيە بېرىپ قويسا، مۇققىتقاز كۆز يۇمۇپ تۇرماي، سىلىمۇ باي بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بولۇپ قالساڭلار، ئۇ چاغ ئۇنىڭكى ئاشۇ ھەدىيەسى سىلىمۇ قايتۇرۇپ، ئۇنى قارشىلىق مۇكاپاتىنىچۇ بېرىڭلار، جازاسىنىچۇ بېرىڭلار دەيدۇ. ۋە بىر ئادەمگە تاپالمىسا، ئەمما ئادەم ھەدىيە بېرىپتۇ، بىر نەرسە بېرىپتۇ، ئەمما ئۇنىڭغا قارشىلىق مەن بىر نەرسە بېرەي دېگەن نەرسە يوقكەن. ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلسۇن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، فەليۇسەننى. ئۇ چاغدا سانا ئېيتسۇن، يەنى رەھمەت ئېيتىپ قويسۇن. چۈنكى بىر ئادەم فەليۇسنى. چۈنكى بىر ئادەمكى مانا رەھمەت ئېيتقان بولسا، ئۇ ئادەم مانا نېمە قىلغان بولىدۇ؟ مانا، شۈكۈر قىلغان بولىدۇ. يەنى ئۇنىڭكى بەرگەن نېمىتىنىڭكى مۇكاپاتىنى بەرگەنچۇ بولىدۇ. بىر ئادەمكى سۇقسا، ئۇ ئادەم بايۇپ تۇرۇقلۇغان، ئۇ ئادەم ھەدىيە بېرىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن، ئۇنىڭكى مۇكاپاتىنى شۇ بەرمەپتۇ. ئۇنى سۇقۇپتۇ. سۇققان بولسا، ئۇ چاغدا مەن تۈز كۆرۈنۈپ بولىدۇ، دېدى، دەيدۇ. ۋە بىر ئادەمكى، مانا، ئۆزى نېمە قىلغان بولسا، ئۆزى ناھايىتى ياساپتۇ. گۈزەل. ئانداق بىر نېمىسىكى بېرىلمىدى. بېرىلمىگەن نەرسىنى ئاپىرىپ ئۆزى نېمە قىپتۇ؟ ياساپ، ۋاي، ئادەم ماڭا مانچىلىك نەرسە بېرىۋەتتى، مانداق بېرىۋەتتى، داڭلا. ئاشۇنداق چوق قىپتۇ. خەقنىڭ ئوتتۇرىسىدا، مانا ئۇ ئادەم ماڭا ئانداق بېرىۋەتتى، 100 كوي بېرىۋەتتى، 1000 كوي بېرىۋەتتى، مانداق ئادەمكەن ئەمەسمۇ، ئەرەبلەردە بار يا ئەمدى بۇرۇن، ئاشۇنداق ناچار ئادەمنىڭ خۇلقىدا. مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئادەم داڭلاپ، مانا ئاشۇنداق قىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ بۇ ئادەم، مانا بۆھتاننىڭكى ئىككى كىيىمىنى كىيگۈچىچۇ بولىدۇ. بىرسى يالغانچىلىق، مانا ئۇ بەرمىگەن نەرسىنى بىر بەردى دېدى. يەنە بىرسى خەلق ئوتتۇرىسىدا نېمە قىلدى، ئۇنى يايدى. يالغان نەرسىنىڭ ئۆزىنى، كاززاپ نەرسىنى، بۆھتاننى يايغان بولدى. ئانداق بولغاندىكىن بۇ بۆھتان، يالغانچىلىقنىڭ ئىككى دانە كىيىمىنى ئۇ ئادەم ئۇچىسىغا نېمە قىلىۋالغان بولىدۇ؟ قىلىۋالغان بولىدىكەن، ئىككى گۇناھ بولغان بولىدۇ بۇنىڭدا. ئىككى يالغانچىلىقنىڭ گۇناھى بولغان بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق ئىش ناھايىتى جىق. بۇنداق ئىشنىڭكى ئۆزى، بىر ئادەم يەنە بىر ئادەمگە قىلمىغان ئىشنىڭكى ئۆزىنى ئۇ يەردە ياخشىلىق قىلدىم دەپ، خەقنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنىڭكى ئادەمنى بىلمىسە كۆتۈرىمەن دەپ ئاشۇنداق قىلىدىغان ئىش. مانا بۇ نېمىچۇ؟ يالاقچىلار دەيمىز، ئۇنى دەيمىز. ئاشۇنداق ھەر خىل ئاشۇنداق كىشىلەرچۇ بار. مانا ئاشۇنداق قىلغاننىڭكى ئۆزى مانا ئەخلاق جەھەتتىن بۇ ئىككى دانە گۇناھىچۇ بولىدۇ بۇ ئادەمگە. بۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇسامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە قىلىنسا شۇ ئادەمگە بىر مەرۇپ ئىشنى قىلىنىپتۇ. يەنى بىر ئادەمگە ياخشى بىر ئىشنى ئىككىنچى بىر ئادەم قىپتۇ. مەن نېمىلا بولسا بولسۇن ياخشى بىر ئىشكەن. مەن بىر يەردە ماڭغۇزۇپ قويۇپتۇ، بىر يەردە كۆرسىتىپ قويۇپتۇ، يا بىر نەرسىنى يا ئەكىپ بېرىپتۇ، يا نېمە قىپتۇ، يا ئۆگىتىپتۇ، يا نېمە قىپتۇ دەيدۇ. ھە، مۇشۇنداق قىپ بىر ئادەم ياخشىلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم شۇ ياخشىلىق قىلغان ئادەمنىڭكى، ئاشۇ ياخشى ئىشنىڭكى قىلغۇچىسىغا دەپتىكى، جازاكاللاھۇ خەيرەن. ئاللا سىلىگىچۇ مانا ياخشى نەرسىنىچۇ بەرسۇن. ئاللا سىلىدىن رازى بولسۇن. ئاللا بۇنىڭ قارشىلىقىدا ئاللا سىلىگە تېخىمۇ ئوبدىنى بەرسۇن دېگەن بولسا، ئۇ ئادەم ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئۆزىنىڭكى گەدىنىدە بولغان ماختاشنى ئۇ ئادەمچۇ يەتكۈزگەن بولدى ئۇ ئادەمگە. شۇنىڭ بىلەن ئۇ تۈگىدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئەگەر ئۇ ئادەمگە بېرىش ئىمكانىيىتى بولسا، بېرىشىمىز كېرەك. ئەگەر بەرمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچ بولمىدى دېگەن ۋاقىتتا گەپنى چىرايلىق قىلىپ، ئايىپلا شۈككىسى كۆزىنى يۇمۇپ تۇرماي، ھەر قانداق بىر ياخشى قىلغان ۋاقتىڭ ئۆزىدە، ئاللا رازى بولسۇن، ئاللا سىلىگە ھەسسىلەپ، ھەسسىلەپ بۇنى قارشىلىق بەرسۇن، دەپ دۇئاچۇ قىلىپ قويۇشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ مانا بۇ ئەخلاق. ئەخلاقچۇ شۇ بۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مانا رەھمەت ئېيتمىسا، ئۇ ئادەم ئاللا ئادەملەرگە، ئادەملەر ئۇ ئادەمگە نېمە قىپتىكەن؟ ياخشىلىق قىپتىكەن. ئۇنى رەھمەت ئېيتماي، جىممىدە تۇرۇۋالغان بولسا، مانا ئۇ كىشىنىڭكى ئۆزى ئاللاغا رەھمەت ئېيتمىغان بولىدۇ، شۈكۈر قىلمىغان بولىدۇ، دەيدۇ. مانا ئاللاغا شۈكۈر قىلىشنىڭكى شەرتى، ئىنسانلارغىمۇ نېمە قىلىش كېرەك؟ شۈكۈرچۇ، رەھمەت قىلىش كېرەك. يەنى بىر ئادەم بىر ئادەمگە ياخشىلىق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ياخشىلىقىنى ئۇ ئادەم ياندۇرماي، يا قولىدا ئىمكان بولسا ماددىي تەرەپنى قىلىش كېرەك. يا بولمىدى، ھېچ بولمىدى دېگەندە، ئۇ ئىمكان بولمىسا، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ياخشى گەپنى شۇ قىلىش كېرەك. دۇئا قىلىپ قويۇش كېرەك. مانا مۇشۇنداق قىلمىغان كىشىنىڭكى ئۆزى ئاللانىڭكى ئۇ ئادەمگە بەرگەن نېمىتىگە، مانا ئاللاغا رەھمەت ئېيتمىغان بولىدۇ. تۈز كۆرۈۋالغان بولىدۇ بۇ. دەيدۇ ئەمدى. يەنى شۇ ئادەم، شۇ ئادەمگە ئاشۇنداق رەھمەت ئېيتىپ، ياكى ئۇنىڭغا ئىمكان بولسا ئاشۇنداق ئۇنى قارشىلىقىغا ياندۇرۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاللاغا رەھمەت ئېيتىپ، ئاللانىڭكى شۇ ئادەمنىڭ بەرگەن نېمىتىگە مانا شۈكۈر ئېيتقان بولىدۇ. بۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ ھەدىيە قىلىش، بىر ئادەمگە ياخشىلىق قىلىش مەسىلىسىدىكى ئۆزىدە، مەن ئېپىل شۈك تۇرماي، ئاشۇ ئادەم ئاڭلىغۇدەك بولۇپ، ناھايىتى ئوبدان، چىرايلىق گەپنى قىلىپ، ئاللا سىلىغا ھەسسىلەپ بەرسۇن، ئاللا سىلىدىن رازى بولسۇن، بۇنىڭ جىقىنى بەرسۇن، تىجارىتىگە مۇشۇنداق بەرسۇن دەپ قويساق، مانا بۇ نېمە ئۇ؟ مانا ئاشۇ بەرگەننىڭكى نېمىتىنىڭكى شۈكرانىسى ئادا قىلغان بولىمىز. مانا ئاللانىڭكى بىزگە نېمە قىلىڭلار؟ ماڭا شۈكۈر قىلىڭلار، شۈكۈر قىلساڭ مەن زىيادە قىلىپ بېرىمەن دېگەن نېمە بۇ ئايەتتە. بۇنىڭغا ئاساسەن ئاللاغا شۈكۈر قىلغان بولسا، ئاللا يەنە جىقچۇ بېرىدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. ئۇ ۋاقىتتا كېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىغا مۇھاجىرلار كەلدى. يەنى مەككىدىن كەلگەن مۇھاجىرلار كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، بىز كۆرمىدۇق بىر قومنىكى بەك جىق بەرگۈچى. ۋە يەنە مانا ئازدى ۋە ئەڭ نېمە يەنە، ۋە ئەڭ گۈزەل. يەنى ياردەم قىلىشتىن ئازراق. يەنى ئازراق بولسىمۇ ياردەم قىلىشنىڭكى ئەڭ گۈزىلىنى مانا كۆرمىدۇق. بىر قومدىنكى بىز چۈشىدۇق، چۈشتۇق بىز ئۇلارنىڭ ئوتتۇرىسىغا. مانا ئۇلارنىڭكى ئوتتۇرىسىغا چۈشكەن بىر قومدىمۇ بەك ئۇلارنىڭكى مۇشۇنداق جىق نەرسە بېرىشتىن، شۇنداق گۈزەل، ئاشۇنداق بىر ياردەم قىلىشتىن، مانا ما ئەنساردىن ئىبارەت بولغان بۇ قومدىمۇ باشقا بىر قومنى قومىدى. بۇ ئەنسارلار بەك ئوبدان ياخشى قىلىپ مۇئامىلە قىلدى، بەك ياخشى ئىش قىلدى، بەك ياردەم قىلدى بىزلەرگە. بولمىسا مەككىدىن مەدىنىگە كەلگەن ھېچ قولىمىز مۇشتاقچۇ يوقتى. بۇلار بەك ياخشىلىق قىلىپ كەتتى بۇلار. ھەتتا مانا ھەممە نەرسىنى ئۆزىنى بېرىۋەتتى. ھەتتا مانا ئۆيىنى تارتىپ بېرىۋەتتى، تېرىلغۇ جاي، تىجارەت. مانا مۇشۇنى ئورتاق قىلدى دەپ مۇشۇنداق بېرىۋەتتى، يا رەسۇلۇللا. شۇنىڭ بىلەن قانداق قىلدى دېسە، مانا جەزمەن مانا ئۇلار كىپايەت قىلدى بىزگە چىقىملىرىغا. بىزگىنكى مەككىدىن مەدىنىگە كەلگەندىكى پۈتۈن چىقىملىرىمىزنىڭ ھەممىسى بۇلار يەتتى. بۇلار قىلىۋەتتى دەيدۇ. ھەممىنى قىلىپ بەردى. يېمەك، ئىچمەك، مۇشۇ تۇرالغۇ جاي، ئۆينىڭ ئىجارە دېگەندەك ھەممىنى بىزگىچۇ ئۇلار كۆتەردى. ۋە بۇلار تېخى ئۇنىڭ بىلەن قالماي بىزنى ئورتاق قىلدى نېمىدە؟ مەھنەدە. يەنى ناھايىتى ياخشى ئىدى. ھەنى دېگەن نېمە دەيدۇ؟ ھەنى دېگەن ناھايىتى مۇبارەك. يەنى ئوبدان ئىشلارنىڭ ئۆزىدە بۇلار بىزنى ئورتاق قىلدى. يەنى نېمە ئۇ؟ زېمىن، تىجارەت ۋە ئۇنىڭدىن باشقا ئۆي يەنى. مەن ئىككى ئۆي بولسا بىرىنى بېرىمەن دېدى. مەسىلەن، ھەتتاكى مانا ئىككى خوتۇن بولسا بىرىنى بېرىۋاتىمەن دېدى. مانا مۇشۇنداق ئىشلاردا بۇ بىزگە نېمە قىلدى؟ ئورتاق قىلدى. ھەتتاكى مانا جەزمەن قورقتۇق بىز، شۇنىڭدىن كېيىن مانا ئېلىپ كەتكەي ئۇلار ئەجىرنىڭ ھەممىسىنى ئېلىپ كېتىشنى. يەنى بىز بۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، بۇنىڭ ساۋابى ناھايىتى كاتتا، ئۇ پەرز. بۇنىڭ ساۋابى ناھايىتى ئاللا قۇرئاندا ۋەدە قىلغاندەك بەك كاتتا بولىدۇ. ئەمما بىز قىلغان ئاشۇ ساۋابنىڭ ئۆزىنى بۇلىنىڭكى ئېلىپ كېتىشى بىز قورقۇپ قالدۇق. بىز مۇشۇنداق قولىمىز قىستۇرۇپ قالدۇق، بۇ شۇنداق جىق ئىشلار قىلىپ كەتتى، يا رەسۇلاللا، بىز قانداق قىلىمىز دېگەن. بۇنىڭكى قىلغان ئاشۇنداق ياخشىلىقىنى، ئاشۇنداق قىلغان ئاشۇنداق خەير ئېھسانىنى بىز ئۇنى قىلالمىدۇق. ئۇنى قايتۇرالمىدۇق. ئانا ئۇنىڭكى ساۋابنىڭ ھەممىسى بۇنى ئېلىپ كەتتى دېگەن گەپ. دېگەندىكىن بۇ قانداق قىلىمىز يا رەسۇلاللا دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا. ئۇلار ئۇ ساۋابنىڭ ھەممىسىنى نېمە قىلمايدۇ، ئېلىپ چىقىپ كەتمەيدۇ. ما دعوتمۇللاھە لەھۇم ۋە ئەسنەيتۇم ئەلەيھىم. سىلەر ئۇلارغا، ئۇلارنىڭكى مانا مەنپەئەت ئۈچۈن دۇئا قىلغان مۇددەتتە ۋە ئۇلارغا رەھمەت ئېيتقان مۇددەتتە، مانا ئۇلار سىلىنىڭكى ئاشۇ سىلى قىلغان ئەجىرنىڭكى ساۋابىنى ئۇلار ئالسىمۇ، سىلى ئۇ ئەجىردىن، ھىجرەت قىلىش، مۇھاجىر بولۇش دېگەن ئەجىردىن نېمە قىلمايسەن، مەھرۇم چۈشۈپ قالمايسەن. ئۇلارغا نېمە قىلساڭ بولىدۇ؟ رەھمەت ئېيتىڭلار. مانا ئۇلارغا نېمە قىلىڭلار؟ ئاللاغا ئۇلارنىڭكى ئىشىنىڭ تېخىمۇ ئوبدان بولۇشى، ئىمانى مۇستەھكەم بولۇشى، ئىشىنىڭ ئوبدان بولۇشى، تىجارىتى ئوبدان بولۇشى دېگەندەك مۇشۇنى دۇئا قىلساڭلار، مانا ئۇنداق ئىشچۇ بولمايدۇ، دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن مانا مۇشۇنداق، بىز مانا مۇھاجىر. مۇھاجىر بولغاندا قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا بۇلارغا بىزگە ياردەم قىلىۋاتىدۇ، بۇ يەر بەردى مانا. بىزنىڭ ئەسلى يېرىمىز ئاشەتتى. بۇ يەردىن بۇ يەرگە كەلدۇق، بىز مۇھاجىر. مۇھاجىر بولغاندىن كېيىن بۇلار مانا، ھېچقانداق بىر يەكلىمەستىن يا بەزى تەرەپتىن ئاشتاق بولسىمۇ، ئەنە، مانا ياشىساڭ بولىدۇ دېدى، مانا جىق نەرسە ناھايىتى بىر ئاسانلاشتۇرۇپ بەردى. ئەمما بىردىن، بىردىن ئۆينى قىلىپ بەرمىسىمۇ، مانا مۇشۇنىڭغا قارىتا بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بۇنىڭكى شۈكرانىسىغا بۇلارغا قايتۇرۇپ بېرىشىمىز ئۈچۈن كېرەك. بۇلارغا رەھمەت ئېيتىشىمىز كېرەك. بۇلارغا شۇ، مانا دۇئا قىلىشىمىز كېرەك. ئەگەر ئىمكان بولسا، تېخى بىز بۇلارغا ياردەم قىلىشىمىز كېرەك. تېخى بۇلار ھە دەپ ياردەمچى قولىدىن قولىدىن كېلىشىچە ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئائىشە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز، تاھاداۋ. ھەدىيە قىلىشىڭلار. بىر-بىرسىڭ ئوتتۇرىدا مۇشتاق نېمە قىلىشىپ تۇرۇڭلار؟ ھەدىيە قىلىشىپ، مانا مۇشتاقچۇ قىلىشىپچۇ تۇرۇڭلار. بۇ يەردە ھەدىيەنىڭكى ئۆزى، بۇ يەردە چوڭ كىچىكنىڭكى نېمىسى يوق، ئۇنىڭ ئۆلچىمى يوق. ئەمما بۇ ھەدىيە قىلىشنىڭكى ئۆزى ئوتتۇرىدا قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي سېلىق بولۇپ قالماسلىقى كېرەك. رەسمىي مەجبۇر بولۇپ قالماسلىقى كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئاداۋەتكە ئاپىرىدۇ. بۇ رىياغا ئاپىرىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ ھارام. ئەمدى بىر يەرگە ھەدىيە قىلدىم دەپ، مانا مەجبۇر، مەسىلەن، 1000 كوي، 10000 كوي، مانچە پۇلدىن قىلىمىز دەپ، ئۇ چاغدا ھەدىيە قىلىشلىق دەپ، بىچارىغا بولسا بولدى، بولمىغان ئادەمگىچۇ ئۇنى قىستاپ، ئۇنى قىلغاندىن كېيىن ئۆيدە پاراڭ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى يەنە بىر باشقا ئاياللار ئاڭلاپ، ئۇ يەردە تېخىمۇ ئۆچۈپ، مۇنداق بىر شەكىلدىكى، سېلىق بىر شەكىلدىكى، مەن پۇلۇم بار، ياكى مۇشۇ خەققە كۆرسىتىمەن، مېنىڭ قانداق ئىكەنلىكىمنى ئۇقتۇرىمەن دېگەن ئاساستىكى بۇنداق ھەدىيە بولسا، بۇ ھارام. ئەمما ئۇنى نىيەت قىلماپتۇ. ئۇ نىيەت قىلماي، ھېچ بولمىدى دېگەن مۇشۇنداق ياخشى ئىكەن دەپ، ئۆزىنىڭ خالىس نىيىتى بىلەن مۇشۇنداق قىپتۇ، بۇ ياخشى. ئوتتۇرىدىكى ئىتتىپاقلىق، ئوتتۇرىدىكى رىشتىنى چىگىش ئۈچۈن، بۇنداق بىر ھەدىيە قىلسا، بۇ نېمە ئۇ؟ بۇ ياخشى بولىدۇ. مانا مۇشۇنداق قىلىڭلار. نېمىشقا؟ چۈنكى مانا سوۋغات دېگەن، ھەدىيە دېگەن كەتكۈزۈۋاتىدۇ. نېمىنى؟ كىشىلەرنىڭ قەلبىدىكى بىر-بىرسى بولغان ئۆچمەنلىكنى كەتكۈزۈۋاتىدۇ. مانا بۇ بىر-بىرسى ئۆچمەنلىك بولغان بولسا، ھېچ بولمىدى دېگەننى بىرسىگە شۇنداق بىر نەرسە ھەدىيە قىلىپ قويغان بولساق، قەلبىدىكى ئۆچمەنلىك شۇ كېتىدۇ. بۇنىڭ مانا ئاساس سەۋەبىچۇ مۇشۇ. ئوتتۇرىدا ئىتتىپاقلىق، بىرلىك ۋە مەرھەمەتنى شۇ ئاشۇرىدۇ، دېدى پەيغەمبەر. ئاندىن كېيىن داۋاملىق بىر-بىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىمكان بولسا ھەدىيە قىلىپ چۇ قىلىش تىرىشىمىز شۇ كېرەك. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تاھادەۋ. ھەدىيە قىلىشىپ تۇرۇڭلار بىر-بىرسىڭلار. چۈنكى ھەدىيە دېگەن كەتكۈزىدۇ ئادەملەرنىڭكى كۆكسىدىكى ئوتنى. ۋە ھەر دەيدۇ. يەنى ئادەمنىڭكى قەلبىدىكى مۇشۇ ئوت، ئاداۋەت، ئاشۇ خىيانەت بار، ئۆچمەنلىك. بۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ھەدىيە كەتكۈزۈۋاتىدۇ. ۋە پەس كۆرمىسۇن، مانا بىر قوشنا ئايال ئۆزىنىڭكى قوشنا ئايالى ئۈچۈن بولغان، قىلىنغان ھەدىيەسىنى ھەرگىز نېمە قىلمىسۇن، پەس كۆرمىسۇن. ۋە ئەگەر چەندىكى شۇ ھەدىيە قىلغان شۇ ھەدىيەسى، مانا قوينىڭكى ئاشۇ پۇتىنىڭكى بىر پارچىسى بولسىمۇ. پەرس دەيدۇ، پەرس دېگەن پۇتىنىڭكى تۇۋاق. يەنى قوينىڭكى پۇتىنىڭكى تۇۋاقنىڭ بىر پارچىسىنى ئەگەر شۇ ئايال بىر قوشنا ئايالغا ھەدىيە قىلىپ قويسا، نېمە بۇ؟ مۇشۇنداق نەرسىنى قوتامسەن؟ ئەسلى بىز دېگەندە بۇ قوينىڭ پۇتىنى، بۇ تۇۋىقىنى ھەممىنى تاشلىۋاتىدۇق. مۇشۇنداق نېمە ئەچىقىپتۇ دېمەي. شۇنچىلىك نەرسە بولسىمۇ، 1 پۇڭ، 1 سېنت چاغلىق بىر نەرسىنىڭ ئۆزىنى ھەدىيە قىلىپ قالسىمۇ، بۇنى پەس كۆرمەي، ئۇنى دەرھال نېمە قىلسۇن، ئۇنى قوبۇل قىلىپ، رەھمەت دەپ، مۇشۇنداقچۇ ئالسۇن دەيدۇ. مانا بۇ ئەخلاق مۇشۇ ئەمدى. ئەخلاقچۇ مۇشۇ. بەزى ئادەملەر بار، مۇنداق ئۆيگە بىر نەرسە ئەكىپ قويسا، مۇنداق قاراپ، مۇشۇ نەرسىنى ئەكىپتۇ دەپ، ئاشۇنداق ۋوت، ۋوت، ۋوت قىلىشىپ ئوتتۇرىدا. ئۇنى، ئۇنى ئاندىن كېيىن ئەر ئايال دېسىمۇ بالىغا تەسىر قىلىپ، ئاندىن كېيىن بالا بىلەن ئاندىن كېيىن بالىسى تەسىر قىلىپ، مۇشۇنداق ئوتتۇرىدا ئاداۋەت مۇشۇ يەردىن كېلىپ چىقىدىغان گەپ. بۇنى نېمە دېيىش كېرەك؟ ئۇ ئادەم يەنى كۆڭلى دەپ ئالغاندىن كېيىن، ئۇ چاغدا ئەلھەمدۇلىللا، ناھايىتى ئاللا رازى بولسۇن دەپ دۇئا قىلىپ قىلىشچۇ كېرەك. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ مانا ئىش بار. بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى قايتۇرۇلمايدۇ دەيدۇ. يەنى بىر ئادەم، شۇ ئۈچ نەرسىنىڭكى بىر نەرسىنى ھەدىيە قىلىپ قالسا، ئۇنى قايتۇرۇپ ئېتىشكە بولمايدۇ. ئۇ ناھايىتى مەنپەئەتلىك. بىرسى ياستۇق. ياستۇق دېگەن نېمە؟ ئۇ باش قويۇپ ياتىدىغان نەرسە. ئۇنى بىر ئادەم ياستۇقنى، مۇشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، ئۇنى قايتۇرۇلۇشقا بولمايدۇ. يەنە بىرسى ياغ. يەنە بىرسى نېمە؟ سۈت. مانا مۇشۇ نەرسە، مانا ئىنسانلارغا نىسبەتەن ناھايىتى نېمە ئۇ؟ پايدىلىق نەرسە. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ نەرسىنىمۇ بىر ئادەم ئاشۇنداق ھەدىيە قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇنى قايتۇرۇشقا بولمايدۇ، دەيدۇ. ئەبى ئوسمان نەھدى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ئوسمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلارغا بىر رەيھانگۈل بېرىلگەن بولسا، ئۇنى نېمە قىلمىسۇن؟ ئۇنى قايتۇرۇلمىسۇن، قايتۇرمىسۇن. چۈنكى بۇ رەيھانگۈلنىڭكى ئۆزى چىقتى جەننەتتىن. يەنى جەننەتتىن دېگىنى، يەنى ئەمەلىيەت شۇنداق چىققان بولۇشى مۇمكىن، ياخشى پۇراق بولغاندىكىن. ياكى جەننەتتىن چىققان بىر رەيھانگۈلنىڭكى پۇرىقى بار ئۇنىڭدا. يەنى جەننەتنىڭكى ئاساس نېمەتنىڭ بىرسى نېمە؟ ئۇ يەردە پۇراق. پۇراق بولغان بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى پايدىلىقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، دېدى بىر، دېدى بەشىرنىڭكى ئايالى. مانا نېمە دېدى دېسە، بەرگىنسەن مېنىڭكى ئوغلۇمغا سېنىڭكى بىر قۇلۇڭنى بەر. قۇل ئەر كىشىنىچە ھەدىيە قىلىپ بېرىۋات، دەپتۇ. ۋە گۇۋاھ قىلغىنسەن، شاھىت قىلغىنسەن مەن ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شاھىت قىلىپ قوي. دېگەندىن كېيىن شۇڭا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ دېدىكى، جەزمەن پالان ئادەمنىڭكى ئايالى مەندىن سورىدى، شۇكى ئۇنىڭكى بالىسىغا مېنىڭكى بىر قۇل ئايالىمنى بېرىشنى نېمە قىلدى؟ سورىدى. سورىغاندىن كېيىن ۋە دېدى، ماڭا، ۋە دېدى بۇ ئايال، مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى گۇۋاھ قىل، مۇشۇ مېنىڭ ئوغلۇمغا ئاشۇ قۇل ئايالنى، قۇل ئەر كىشىنى بەرگەننى گۇۋاھ قىل، شاھىت قىلىپ قوي، دېدى. دېگەندىن كېيىن، شۇ بەردى مانى دەپتۇ. دېگەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ئەلەھۇ ئىخۋەتۇن. مانا بۇ سېنىڭكى بۇ ئوغلۇڭ ئۈچۈن باشقا بىر قېرىندىشىمۇ بارمۇ؟ دېگەن ۋاقىتتا شۇ بەشىر دەپتۇ، ھە. باشقا بالىسىمۇ بار دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەفەكۇللەھۇننا ئەتەيتەھۇ مىسلە ما ئەتەيتەھۇ. بۇ بالانىڭ ھەممىسىگە سەن ما بەشىر نۇئمانغا بەرگەن نەرسىنىڭ ئوخشىشىنى ھەممىسىگە سەن بەردىڭمۇ؟ ئوخشاش ئۇلارغىمۇ بىردىن مېنى قۇل بەردىڭمۇ؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ بەشىر دەپتۇ، ياق، مەن ئۇنىڭغا بەرمەي، پەقەت مۇشۇ ئوغلۇڭغا بەردىم، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەيسە يەسۇ ھازا. ما ياخشى بولماپتۇ بۇ ئىش. ۋە ئىننى لا ئەشھەدۇ ئىللا ئەلا ھەققىن. جەزمەن مەن پەقەت ھەققە مەن شاھىت بولىمەن. بۇ دېگەن مەنە ھەق ئەمەس، بۇ باتىل، بۇ ھارام، بۇ زۇلۇم. مەن بۇنىڭغا مەن نېمە بولمايمەن، مەن بۇنىڭغا مەن شاھىت بولمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن ھەدىيە قىلىشتا، مانا باشقا ھەدىس دېگەندەك، ئاشۇنداق ئوخشاشچۇ قىلىشچۇ كېرەك. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. قاچانكى ئۇ بىر ۋاقىت كەلتۈردى. كەلتۈرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بىر مېۋىنىڭكى باشتا چىققان، بىرىنچى قېتىم چىققان مېۋىنى كەلتۈرۈلسە، يەنى مەيلى خورما بولسۇن، مەيلى ئالما بولسۇن ياكى ئۆرۈك بولسۇن، بۇنى بىرىنچى قېتىم چىققان ئاشۇ مېۋىنىڭ ئىسمىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە باكۇرە دەيدۇ. بۇكرەن دېگەن ئەتىگەن دېگەن گەپ. يەنى مېۋىنىڭكى بىرىنچى قېتىم چىققان مېۋىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتۈرۈلسە، قويتى قانداق قىلدى دېسە، قويتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مېۋىنىڭكى ئۆزىنى، بىرىنچى قېتىم چىققان مېۋىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ ئىككى كۆزىگە ۋە ئۆزىنىڭ ئىككى كالپۇكىغا قويىدىكەن. ئېپلا كۆزىگە قويۇپ، ۋە كالپۇكىغا مۇشتاق قويۇپ يېمەي. دەيدىكەن، دۇئا قىلىپ. ئاللاھۇممە كەما ئەرەيتەنە ئەۋۋەلەھۇ فەئەرىنە ئاخىرەھۇ. ئى ئاللا، قانداقكى بۇ مېۋىنىڭكى بېشىنى، يەنى ما دۇنيادىكى مېۋىنى كۆرسەتكەندەك، ئانداق بولغاندىكىن بۇ مېۋىنىڭكى ئاخىرى بولغان ئا دۇنيادىكى مېۋىنىمۇ بىزگىچۇ جەننەتتىكى مېۋىنى كۆرسەت، دەپ مۇشۇنداقچۇ دۇئا قىلدى دەيدۇ. ئاندىن كېيىن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يېڭى كەلگەن، بىرىنچى قېتىمدا كەلگەن بۇ تۇنجى مېۋىنىڭكى ئۆزىنى، مېنى ئۆزىنىڭ قېشىدىكى كىچىك بالىلارغا نېمە قىلدى؟ بەردى. كىچىك بالا مۇنداق ئويناپ يۈرگەن بولسا، كىچىك بالا يېڭىدىن چىققان نەرسە بەك ئومراق، يا، ئو، يېدىم دەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، ئۆزى يېمەي، كۆزىگە سۈرتۈپ، كالپۇكىغا سۈرتۈپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ بەردى دەيدۇ. ئەمدى بۇ نېمە؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن. چۈنكى ياش مېۋىنىڭ ئۆزى، كىچىك بالىغا نېمە؟ مۇۋاپىق. ئۇمۇ ياش، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى يېڭى ئادەم بولىمەن دەپ چىقىۋاتقان. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشتىمۇ نېمە قىلغان؟ رايىچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىنى مانا ھەدىيە قىلىپ ئاشتاق قىلغان ۋاقتىمىزدا بۇنىڭكى ياخشىلىقىنى دۇئا قىلىپ، ئەگەر ئۇ ئادەم ئۆزىگە لايىق بولغان بولسا، ئۆزى بولمىسا باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ لايىق بولغان بولسا، ئۇنىڭغىمۇچۇ بېرىپچۇ قويۇش كېرەك. بۇ ھەدىيەنىڭكى، مانا سوۋغات قىلىشنىڭكى نېمىسى بۇ؟ مېۋە-چېۋە ۋە باشقا نەرسىلەرنىڭكى مانا قائىدىسى مانا مۇشۇ. بۇ نېمە ئۇ؟ ئەخلاق دەيدۇ. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان، ئەتكەن مۇشۇ سۈننىتىگە، ئەخلاققا مۇۋاپىق، مانا ئەخلاقلىق بولىدىغان، مانا ھەقىقىي، مانا داغدام يولدا ماڭغان، ھەقىقىي، مانا ئەخلاقلىق، مانا مۇسۇلمان، ئۈممىتى مۇھەممەدىي مۇسۇلمانلارنىڭ قاتارىدا قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.